أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب حق الضيف. مانا بۇ مېھماننىڭكى ھەققىنىڭكى بايانى توغرىدىكى پەسىل بۇ، بابتۇر بۇ، دەيدۇ ئەمدى. يەنى مېھمان بولغان كىشىنىڭكى ئۆزى ئۆيگە كەلگەن بولسا، شۇ مېھماننىڭمۇ مانا بۇ ئۆزىنىڭكى شۇ ساھىبخانىنىڭكى ئۈستىدە نېمىسى بار؟ ھەققى بار. مانا مۇشۇ ھەقنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى ئادا قىلىش كېرەك. بۇ مۇئمىن، مەن مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ ئۆزى، مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، مۇشۇنداق ئۆيگە مېھمان كەلگەن بولسا، شۇ مېھماننى ھۆرمەتلەش، ئۇنى ئىززەتلەش، ئۇنىڭغا مانا ئىززەت قىلىشقا تېگىشلىك بولغان مانا يېمەك-ئىچمەك بىر نەرسە كېرەكنىچۇ قىلىشچۇ كېرەك. بۇ بىر مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ نېمىسى ئۇ؟ قىلىشقا تېگىشلىك بولغان ئىشى بۇ دەيدۇ ئەمدى. ئابدۇللا ئىبن ئەمر رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا، كىردى مېنىڭكى قېشىمغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈن مېنىڭ قېشىمغا شۇ كىرىپ قالدى. كىرىپ دېدى، خەۋەر بېرىمىدۇم مەن، شۇنىكى جەزمەن سەن تۇرىدىكەنسەن كېچىچە ۋە روزا تۇتىدىكەنسەن، كۈندۈزلىرى كەچكىچە روزا تۇتىدىكەنسەن. يەنى داۋاملىق كۈندۈزلىرى روزا تۇتىدىكەنسەن، داۋاملىق مۇشۇنداق كېچىچە ئۇخلىماي، مانا مۇشۇنداق تەھەججۇد ئوقۇپ، ناماز ئوقۇپ، مۇشۇنداق قىلىدىكەنسەن. ماڭا بىر ئادەم مۇشۇنداق خەۋەرچۇ بەردى، بۇ راستمۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدىم مەن، ۋاي شۇنداق يا رەسۇلۇللا، مەن ئاشۇنداقچۇ ئىبادەت قىلىمەن، دېدى. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لا تەپئەل. فەلا تەپئەل. سەن ئۇنداق ئىشنىچۇ قىلما، دېدى ئەمدى. يەنى ئەسلىدە كېچىسى قوپۇپ ئىبادەت قىلىش، كۈندۈزى روزا تۇتۇش بۇ بىر ئىبادەت. ئەڭ كاتتا ئىبادەتنىڭ قاتارىدىن. ئەمدى بۇ ھەر ئىبادەتنىڭكى بىر نېمىسى بولىدۇ، بىر چېكى بولىدۇ. بىر ئۆلچەم بولىدۇ. ئۇنىڭدىن ئېشىپ كەتسە ھەددىدىن زىيادە، ئۇ نېمە بولمايدۇ؟ ئۇ توغرىچۇ بولمايدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام لا تەپئەل دېگىنىچۇ شۇ. ئۇنداقچۇ قىلما. قانداق قىل؟ مانا تۇر، ناماز ئوقۇيمەن دەپ ئاشۇنداق كېچىسى ئۆرىچۇ تۇر. قىيامدا تۇر ۋە ئۇخلا. كېچىنىڭ ئۆزىنى ئاللا تائالا نېمە قىلغان؟ بىر ئادەمنىكى، مانا بىر ئىنساننىكى ئارام ئالىدىغان، مانا ئۇ راھەتلىنىدىغان بىر ۋاقىتچۇ قىلغان. ھە، ئۇنداقچۇ قىل. يەنە كۈندۈزلىرى كەلسەك، كوچىمىزدىن روزا تۇت ۋە روزا تۇتمىغان ئىشنى قىلىپ، ئىپتار قىلىپ، ئاغزىڭنى ئېچىپ، يەيدىغان ئۈچ ۋاق يېمەكنىچۇ مۇشۇنداقچۇ قىل. نېمىشقا دېسە، چۈنكى سېنىڭكى جەسىتىڭنىڭ، سېنىڭكى بەدىنىڭنىڭ سېنىڭ ئۈستۈڭگە نېمىسى بار؟ ھەققى بار. ئاللا تائالا ساڭا بۇ بەدەننى بىكارغا بەرمىدى. ئانداق بولغاندىكىن بۇ بەدەن سېنىڭ بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن بەدىنىڭمۇ سېنىڭكى ئۈستۈڭدە ھەققىچۇ بار. شۇ ھەققىنى بەرمىسەڭچۇ بولمايدۇ. ئۇ قانداق؟ مانا ئۇ ھەقنىڭكى ئۆزى، ئۇ بەدەننىڭ ئۆزى بىر ماددا. ماددا بولغاندىن كېيىن بۇنىڭكى ھەم باشلىنىش، تەرەققىي قىلىپ، ھەر راۋان، ئەڭ يۈكسەك دەرىجىگە چىقىش، ئۇنىڭدىن كېيىن سۇسۇشتىن ئىبارەت بولغان، تۈگەشتىن ئىبارەت بولغان بىر خىل ھالەتچۇ بار. بار بولغاندىن كېيىن بۇ ماددىنىڭكى ئاساسىي نېمىسى ئۇ؟ خۇسۇسىيىتى. خۇسۇسىيىتى بولغاندىن كېيىن سەن كۈندۈز كەچكىچە ئۇنى ئارام ئەگىلى بارماي، ئۇ چاغدا داۋاملىق قىلدۇرساڭ، كېچىسىمۇ قوپۇپ، ئۇنىڭكى ھەققىنىچۇ بەرمىگەنچۇ بولىسەن. يەنە شۇنىڭدەك، سېنىڭكى ئىككى كۆزۈڭنىڭ سېنىڭكى ئۈستۈڭدە بىر ھەققىچۇ بار. كۆزنىڭكى ئۆزى داۋاملىق مۇشۇنداق 24 سائەت ئۇنداق ئوچۇق تۇرىدىغان ئىشچۇ يوق. ئۇ قانداق قىلىدۇ ئەنە؟ ئاللا تائالا كۆزنى ياراتقاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا كۆزنى يارىتىش بىلەن بىرلىكتە قاپاق دېگەن نەرسىنى نېمە قىلدى؟ ياراتتى. ئۇ قاپاقنىڭ ئۆزى داۋاملىق ئوچۇق تۇرمايدۇ، ئۇنى يەپچۇ قويىدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن كۆزۈڭنى يۇمساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بەدەننىڭكى ئۆزى راھەتلىنىدىغان ئىشچۇ چىقىدۇ ھەم قاپاقنىڭ ئۆزىچۇ ئۆز ئىشىچۇ قىلىدۇ. ۋە يەنە جەزمەن سېنىڭكى، سېنى زىيارەت قىلىپ كەلگەن كىشىلەر ئۈچۈن باردۇر، سېنىڭكى ئۈستۈڭدە ھەقچۇ بار. سەن بۇنى بىلىپ قوي. قانداقكى بىر ئادەم سېنىڭ ئۆيۈڭگە زىيارەت قىلىپ كېپتۇ، مېھمان بولۇپ. مېھمان بولۇپ كەلگەن بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭكى، سېنىڭكى ئۈستىدە نېمە بار؟ ھەق بولۇپ قالىدۇ. بولمىسا نېمە ئۈچۈن كېلىدۇ ئۇ ئادەم سېنىڭ ئۆيۈڭگە؟ مەن بۇ ئادەمنىڭ ئۆيىگە كەلسەم، ناھايىتى ھۆرمەتلەيدۇ، ئىززىتىمنى قىلىدۇ، دېگەنلىدەك مېھمان زىياپەتنى قىلىپ، مۇشۇنداق قىلىدۇ، ئەھۋاللىشىمەن، مۇشۇنداق سۆزلىشىمەن، روھىي تەرەپتىن مۇشۇنداق ئوبدان راھەتلىنىمەن، مۇشۇ ئادەمنىڭ قېشىدا دەپ، بۇ ئادەمنىڭ قېشىغا كېلىدىغان گەپ. ئۇ كېلىشتە ئاش ھەققىچۇ بار. ئۇ بولمىسا، ئۇ ئادەم مېنى ئاشۇ تىللاپ قويىدۇ، بەرمەيدۇ، ھاقارەتلىسە، ئۇ يەرگە كېلەمدۇ ئۇ ئادەم؟ مەن ئۇ ئادەمنىڭكى ئارزۇسى شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ ھەققىنى شۇ بەرسەم دەيدۇ. ئانداق بولغاندىكىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ھەر قانداق بىر مېھمان بىر ئادەم ئۆيگە كېلىدىكەن، ئۇ ئادەمنىڭكى جەزمەن ساھىبخانىنىڭكى ئۈستىدە ھەق ھوقۇقلىرىچۇ بار. ھەق ھوقۇقلىرىچۇ بار، بۇنى ئادا قىلىشچۇ كېرەك. يەنە شۇنىڭدەك، سېنىڭكى ئايالىڭنىڭكى سېنىڭ ئۈستۈڭدە نېمە بار؟ ھەققى بار. ئۇ ئايالنى ئېلىش نېمە ئىش قالدى؟ ئاتا-ئانىسىنىڭ ئۆيىدە. بولمىسا ئاتا-ئانىسىنىڭ ئۆيىدە يېمەك-ئىچمەك، ھەممە نەرسە، گەپ-سۆز، ئۇ بىزدىن، يەنى ئېرىدىنمۇ بەك مۇئامىلە قىلغان ئاتا-ئانىسى، ۋاي قىزىم، ۋاي دېگەن گۈلۈم دەپ، ئاشۇ شۇنداق ئىززەت ھۆرمىتىنى قىلىپ، يەنى يېمەي، ئىچمەي، ئاشتاق بەك ئەتىۋارلاپ، ئاشتاق قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئىشنىڭكى ھەممىسى ئاتا-ئانىسىنىڭ ئۆيىدە بار. سېنىڭ ئۆيۈڭگە نېمە ئىش كەلدى ئۇنداق بولسا؟ نېمە ئىش كەلدى؟ كېلىشتىكى سەۋەب شۇ ئايالنىڭكى، مېنىڭكى مۇشۇ ئەرنىڭ ئۈستىدە مۇشۇنداق بىر ھەققىم بار. شۇ ھەقنى مەن نېمە قىلىمەن ئۇ يەردە؟ ئالىمەن. ئۇ ھەقنى ماڭا بېرىدۇ، دەپچۇ كېلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەقنى سەن بەرمىسەڭ، ئۇ ھەقنى نېمە قىلمىساڭ، بەرمىسەڭ، ئۇ چاغنىڭ بۇ نېمىشقا تېگىدۇ ئۇنداق بولسا، ئۇ ھەقنى نېمىشقا سېنىڭ قېشىڭغا كېلىدۇ؟ ئاللا تائالا ئاشتاقچۇ نېمە قىلغان؟ بەكىتىپ قويغان. مانا ئەرنىڭكى ئۈستىدە ئايالنىڭ، ئايالنىڭ ئۈستىدە ئەرنىڭ ھەققى بار ئىكەنلىكىنى مۇشتاق قىلىش ئارقىلىق بىر-بىرسى بىلەن نېمە قىلسۇن، مۇشتاق بىر-بىرسى بىلەن ئارىلىشىپ، بىر-بىرسى بىلەن ئەر-ئايال بولۇپ، مۇشتاقچۇ ئۆتسۇن، ناھايىتى ياخشى، مېھىر-مۇھەببەت، بىر-بىرسىنى ھەددىدىن زىيادە سۆيۈپ، مانا پۈتۈن جان پىدانى بىر-بىرسى قىلىپ، مۇشتاقچۇ ھۆرمەتلەپ ئۆتسۇن دەپ، مۇشتاق نېمە قىلغان، ئۇنى بەكەتكەن. ئۇ ھەقنى بەرمىسەڭ، مەن ئىبادەت قىلىمەن، ئا ئىشنى قىلىمەن، ما ئىشنى قىلىمەن دەپ، ئۇ چاغىڭىزدا ئۇ ھەقنى بەرمىگەن بولسا، زۇلۇم قىلغان بولىسەن. بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەنە ئابدۇللا ئىبن ئۆمەر، ئەمر رەزىياللاھۇ تائالا دەيدىكى، جەزمەن سەن مۇمكىن، شۇكى ئۇزىراپ قالغاي ساڭا ئۆمەر، نېمە، ئۆمۈر. يەنى ھازىر سەن ياش، بەلكىم سېنىڭكى ئۆمرۈڭ مەندىن ئۇزۇن بولۇشىچۇ مۇمكىن. ئۇزۇن بولۇشى مۇمكىن. يەنە ئۇزۇن بولۇشى مۇمكىن بولغاندىكىن، جەزمەن ساڭا يېتىدىغان، كىپايە قىلغان نەرسىنىڭكى شۇ، نەرسە شۇكى، شۇكى روزا تۇتقايسەن ھەر ئايدا 3 كۈن. 3 كۈن روزا تۇتساڭ شۇ بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى ھەر ئايدا 3 كۈن روزا تۇتقان بولسا، ھەر ئاينىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ 30 كۈن بولىدۇ. 30 كۈن بولغاندىكىن، شۇ 30 كۈننىڭ ئۆزىدە، ئۇنىڭ ئىچىدە ئۈچ دانە 10 كۈن بار. قۇرئانى كەرىمدە بىر ئادەم، مەن جائە بىل ھەسەنەت پەلەھۇ ئەشرۇ ئەمسالىھا. بىر ئادەم، مانا، بىر ياخشىلىق ئىشنى قىلغان بولسا، ئۇنىڭكى قارشىلىقىدا ئاللا تائالا 10 ھەسەنە شۇ بېرىدۇ دېگەن. ئۇنداق بولغاندىكىن، بىر ئاينىڭ ئىچىدە 30 كۈن بولغاندىكىن، 30 كۈننىڭ ئىچىدە 10 كۈن، ئۈچ بولغاندىكىن، 3 كۈن روزا تۇتساڭ، شۇ 10 كۈن، يەنى 30 كۈن روزا تۇتقانچە تەكچە نېمە قىلىسەن؟ بولىسەن. شۇ بولىسەن. نېمىشقا مانا ئايەتتە نېمە بار؟ چۈنكى ھەر بىر ياخشى ئىشنىڭكى قارشىلىقىدا باردۇر، ئۇ ياخشى ئىشنىڭكى ئوخشىشىنىڭكى 10ى بار دەيدۇ. 10ى بولغاندىكىن سېنىڭ كۆڭلۈڭدە داۋام بىر ئاي مۇشۇنداق ئاشتا داۋاملىق روزا تۇتىمەن دەپ نىيىتىڭ بار. ئۇنداق بولغاندىكىن 3 كۈن تۇتساڭ، 30 كۈن تۇتقان بولىسەن. ھەر ئايدا ئاشتاق قىلساڭ، مانا دەھر بويىچە زامانلاپ، زامانلاپ مۇشۇنداق تۇتقانچۇ بولىسەن، دېدى. مانا مۇشۇ زامان، زاماننىڭ ھەممىسىدۇر. يەنى ھەر ئايدا 3 كۈن روزا تۇتۇپ قويۇشنىڭ ئۆزى، سېنىڭكى روزا تۇتقان قەدەر، ئاشۇ ئۆلگەن قەدەر مۇشۇنداق قىلساڭ، زامانلاپ ھاياتىڭ بويىچە روزا تۇتقانچۇ بولىسەن. بەك روزا تۇتۇپ مۇشۇنداق قىلىپ كەتسەڭ، دېدى. دېگەندىن كېيىن، شۇ دېدى دەيدۇ ئابدۇللا ئىبن ئۆمەر. شۇنىڭ بىلەن مەن قاتتىق پوزىتسىيەدە بولدۇم، يەنى قاتتىق قىلدىم مەن ئۆزەمگە. ۋاي يوق، مەن دېگەن كۈچلۈك، ئۇنى مەن ئۇ 3 كۈن، 10 كۈننىڭ ئىچىدە بىر كۈن تۇتسام، 9 كۈن نېمە ئىش قىلىمەن؟ مەن بەك كۈچلۈك ئادەممەن، دەپ ئۆزەمگە تېخىمۇ قاتتىق قىلسام، شۇنىڭ بىلەن قاتتىق قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭمىچە نېمە قىلدى؟ قاتتىق قىلدى. ھە، ئۇنداق بولسا، ئۇنىڭغا ئۇنىمىساڭ، ئەمىسە، يا تۆت-بەش كۈندە بىر تۇت، يا ئۈچ كۈندە بىر تۇت، يا مانچە كۈندە دېسە، ئۇنى ئۇنىمايدىغان گەپ. يوق، مېنىڭ نېمەم دەپ. دېگەندىكى دېدىم مەن، ئاشتاق قىلغاندىكى دېدىم، جەزمەن مەن كۈچۈم يېتىدۇ بۇنىڭكى باشقىسىغا. ھەر 10 كۈندە بىر ئەمەس، مەن ھەر ئۈچ كۈن يا بەش كۈندە بىر روزا تۇتۇشقا مۇشۇنداق كۈچۈم يېتىدۇ، مانداق كۈچلۈك ئادەممەن. دېگەندىن كېيىن دېدى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا، مىن كۇللى جۇمئەتىن سالاسەتە ئەييام. ئۇنداق بولسا، ھەر جۈمە كۈنى، ھەر جۈمەدە، يەنى ھەر ھەپتىدە ئۈچ كۈن روزا تۇت. ھەر جۈمە دېگەن گەپ نېمە؟ جۈمە دېگەن گەپ ھەپتە دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ ھەپتە دېگەن ئۇسبۇ دېگەن گەپنىڭكى نېمە؟ ئۇ كۇل. كۇل بولغاندىن كېيىن ئۇنىڭ ئىچىدە جۈمە كۈنىچۇ بار. ئۇنداق بولغاندىن كېيىن جۈزئىينى ئىرادە قىلىپ، كۇلنى زىكىر قىلىپ، كۇلنى ئىرادە قىلغان قاتاردىن. ئۇنداق بولغاندىن كېيىن ھەر ھەپتىدە ئۈچ كۈن روزا تۇت. دېگەندىن كېيىن دېدى ئابدۇللا ئىبن ئەمر. شۇڭا يەنە ئۆزۈمگە نېمە قىلدىم؟ مەن قاتتىق تەلەپنى قويدۇم. ۋاي يوق، مەن بۇنى قىلىمەن دېسەم، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا قاتتىق قويدىكى، دېدىم مەن. جەزمەن بۇنىڭكى غەيرىگىمۇ كۈچۈم يېتىدۇ مېنى. ئۇ بىر ھەپتىدە ئۈچ كۈن روزا تۇتۇپ، تۆت كۈن نېمە ئىش قىلىمەن؟ دەپ. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا، روزا تۇت، مانا ئاللانىڭ پەيغەمبىرى بولغان داۋۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى روزىسىنى نېمە قىلغىن؟ تۇتقىن. يەنى شۇنىڭدەك روزا تۇت. قانداق؟ دېدىم مەن. ئۇنداق بولسا داۋۇت ئەلەيھىسسالامنىڭكى، ئاللانىڭ پەيغەمبىرى داۋۇت ئەلەيھىسسالام روزىسى قانداقتى؟ دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نىسفۇد دەھر. زاماننىڭ يېرىمىتى. يەنى زاماننىڭ يېرىمىتى دېگەن گەپ، مەسىلەن، بىر ھەپتە بولغان بولسا، ئۇنىڭكى زامانى 7 كۈن بولسا، ئۇنىڭكى يېرىمى. يەنى بۇ يېرىم كۈن بولمايدۇ، ئەمدى شۇنداق بولسىمۇ. يەنى 30 كۈن بولغان بولسا، 15 كۈن. يەنى بىر كۈن روزا تۇتۇپ، بىر كۈن تۇتمايسەن، بىر كۈن روزا تۇتۇپ، بىر كۈن تۇتمايسەن. مانا مۇشۇنداقچۇ قىل، دېدى. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۇشۇ ھەدىسىگە ئاساسەن، ھەر قانداق بىر ئادەم، ۋە ئىننە لى زەۋرىكە ئەلەيكە ھەققەن دېگەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ھەر قانداق بىر ئادەمنىڭ ئۆزى بىر ئادەمنىڭ ئۆيىگە مېھمان بولۇپ، مۇشۇنداق بارغان بولسا، جەزمەن ئۇ مېھماننىڭ ئۆزىنى نېمە قىلىش كېرەك؟ ئۇ ئادەمنىڭ ئۆزى مانا ھۆرمەتلەپ، ئۇنىڭكى ھەققىنىچۇ بېرىش كېرەك. ئۇنىڭكى ھەققىنىچۇ بېرىش كېرەك. مانا بۇ ئىسلام دىنىمىزدا مانا بىر ئادەمنىڭكى مۇنداق زىيارەت قىلىپ كەلگەن بولسا، بۇنىڭكى ئاداب ئەخلاقنىڭكى ئۆلچىمى مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت. بابۇ ئىكرامى زايفى ۋە خىدمەتى ئىيياھۇ بىنەپسىھى. مانا بۇ بىر مېھماننىڭكى، مانا مېھماننى ئۇلۇغلاشنىڭكى، ئۇلۇغلاشنى بايان قىلىشنىڭ بابىدۇر. بۇ بىر. يەنى مېھماننى ئۇلۇغلىمىساقچۇ بولمايدۇ ئەمدى. ئايەتتە ھەققى دېدى، ھەققىنى بەرسىڭىز بولىدۇ، ھەققىنى بەرگەندىن كېيىنمۇ يەنە ئۇنىچۇ نېمە قىلىش، ھۆرمەتلەيسىز. ۋە يەنە شۇ مېھمانغا خىزمەت قىلىشنىكى، ئۇ ئادەمنىكى خىزمەت قىلىشنىڭ بابىدۇر، شۇ مېھمانغا ئۆزى بىۋاسىتە. ئۆزى بىۋاسىتە قوپۇپ، ئۆيگە كەلگەندىن كېيىن، ھوي دەپ ھەرىكەت قىلىپ، مېھمان قىلىپ، ئۆزى خىزمەت قىلىپ، مۇشتاق قىلىشنىكى، مۇشتاق قىلىشنىكى بايان قىلىشنىڭ نېمىسى ئۇ؟ بابى. يەنى ھەر قانداق بىر مۇئمىن، مۇسۇلمان ئەر-ئايال بولىدىكەن، ئىمكان قەدەر ئۆزى بىۋاسىتە خىزمەت قىلغان بولسا، قىلىش ئىمكانى بولغان بولسا، بۇنداق خىزمەت قىلىش ئەڭ ئەۋزەل ئەخلاقنىڭ نېمىسىدىن، قاتارىدىن. ئۆزى مۇنداق ئولتۇرۇپ، ئان قىلە، مان قىلە دېيىشنىڭ ئۆزى بۇ ئۆيگە كەلگەن مېھماننىڭ ئۆزىگە نېمە بولىدۇ؟ ئەدەپسىزلىك بولىدۇ. يەنە ئاللا تائالانىڭكى ضيف إبراهيم المكرمين. هل أتاك حديث ضيف إبراهيم المكرمين دېگەن نېمە بار؟ ئايەت بار. ھەل ئەتاكەغۇ ئەمدى. ساڭا مۇھەممەد ئەلەيھىسسالام ئىبراھىمنىڭكى ئۇلۇغلانغان مەن مېھمانلىرىنىڭكى تارىخىي ئەھۋالى ھېكايىلىرى ساڭا كەلدىمۇ؟ دەپ ئاللا تائالا بۇ ئايەتتە مۇشۇنداق دېدى. يەنى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئۆيگە كەلگەن مېھماننىڭ ئۆزىنى نېمە قىلدى؟ ئىكرام قىلدى. مۇكرەم دېگەن نېمە؟ ئۇلۇغلىنىدىغان دېگەن نېمە؟ گەپ. ئىسىم مەپئۇل. ئۇ ئىسىم مەپئۇل، ئىسىم پائىل كىم؟ ئىبراھىم ئەلەيھىسسالام. ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆزى ئۆيىگە كەلگەن، ئاش تونۇمىغان بولسىمۇ، ئۇ كىم؟ جىبرىئىل ئەلەيھىسسالام، ئىسراپىل ۋە ئەزرائىل ئەلەيھىسسالام. مانا مۇشۇنداق ۋاقىت ئۆزىدە، كەلگەن ۋاقىت ئۆزىدە، لۇت قوۋمىنىڭكى ئۆزىنى ئۇنى يەر بىلەن يەكسان قىلىمىز دەپ ئاللا تائالانىڭ بۇيرۇقى بىلەن كەلگەن ۋاقتىمىزدا، مەن تونۇمىسىمۇ ئىبراھىم ئەلەيھىسسالام قانداق قىلدى ئۇلارنى ئالاھىدە ھۆرمەتلەپ، مەن ئاشۇنداق قىلىپ، ۋاي ئولتۇرۇڭلار، ۋاي كېلىڭلار دەپ، ئۆزى بىۋاسىتە قوپۇپ خىزمەت قىلىپ، ئا يەردىكى ئاق قوي توپاقنىڭ ئۆزىنى ۋاي ئۆلتۈرۈپ، ئۇنى پىشۇرۇپ، ئۆز ئالدىغا كېلىپ، بالىسى يوق بولمىسا، مەن ئاشۇنداقچۇ قىلغان. قىلغان بولغاندىكىن يەنە دېمەك، ئۆيگە كەلگەن مېھماننىڭ ئۆزىنى مەن مۇشۇنداق ئۆز بىۋاسىتە خىزمەت قىلىپ، مەن مۇشۇنداق ھۆرمىتىنى قىلىشنىڭ ئۆزى تارىختىن بۇيان ئۆتكەن پەيغەمبەرلەر، شۇنىڭدەك پەيغەمبەرنىڭكى ئەبۇل ئەنبىيا دېگەن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى ئىكەن، ئۇ سۈننىتىچۇ كېپتىكەن. يەنى بۇ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى سۈننىتى بىلەن بولۇشى بىلەن بىرلىكتە، بۇ پەيغەمبەرلەرنىڭكى بوۋىسى بولغان ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ نېمىسى ئۇ؟ سۈننىتى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ ئۆزى جەزمەن ئۆيگە كەلگەن مېھماننى ئۆزىنىڭكى كۈچى يەتكەن قەدەر ئۇ چاغنىڭدا بۇ ئادەم ئۆزى سۈنئىي ياكى ساختىكارلىق قىلمىغان ھالەتتە سەمىمىيەت بىلەن رەسمىي ئاللا، ئاللانىڭ رەسۇلى مۇشۇنداق بۇيرۇپتىكەن دەپ، مانا ئاشۇنداق ھۆرمەتلەپ قىلغان بولسا، بۇ نېمە بولىدۇ؟ ساۋابچۇ بولىدۇ. بۇ نېمە بولىدۇ؟ ساۋاب بولىدۇ. شۇڭا بىزنىڭكى ئۇيغۇر رايونلىرىمىزنىڭ ئۆزىگە، ئۇيغۇرلارغا مۇشۇنداق مېھماننى ناھايىتى ھۆرمەتلەش، مەسىلەن، بولۇپمۇ قەشقەر دىيارىنىڭ ئۆزىدە بۇ ئاجايىپ خىزمەت نېمە قىلىدۇ؟ ھۆرمەتلەيدۇ. ئۆيگە كەلسە، شۇ ئۆيگە مېھمان ئۆرە تۇرىدىغان گەپ، شۇ خىزمەتنى قىلىمەن دەپ، ئاشۇ مېھمان چىقىپ كەتكەن قەدەر بىر يەردىن يېمەي، ئاشۇنداق خىزمەت قىلغان گەپ. بۇ نەدىن كەلگەن ئەخلاق بۇ؟ مانا مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ سۆز، شۇنىڭدەك ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۈننىتى بولغان، مانا قۇرئانى كەرىمدىكى دەپ بەرگەن مۇشۇ ئايەتتە كەلگەن بىر نېمە ئۇ ئەخلاق. ئۇ ئۆيگە كەلگەن مېھماننىڭ ئۆزىنى، ئۆزىنىڭكى بالىۋاقىلىرەك ئاشتاق قىلىپ قويۇشنىڭ ئۆزى، بۇ كۇپۇرنىڭ ئىشى. كاپىر، مۇناپىقنىڭ نېمىسى ئۇ ئىشى. قەيەردىكى ئىمان، نەچچە، قانچە كۈچلەنگەن يەرنىڭ ئۆزىدە مۇشۇنداق كەلگەن، ئۆيگە مېھمان كەلگەن ئاشۇ ئادەمنى ناھايىتى بەك نېمە قىلىدۇ؟ ھۆرمەتلەيدۇ. قەيەردىكى ئۇ يەردە ئاجىزلاشقان، مۇشۇنداق رايوننىڭ ئۆزىدە ئۇ يەردە قانداق قىلىدۇ؟ ئۆيگە كەلگەن مېھمان مۇنداق قىلىپ قويۇپ، شۇنىڭ كارى يوق، ئۆز ئىشىنى قىلىپ، مۇشۇنداق قىلىدىغان گەپ. شۇنىڭدەك كاپىرلارچۇ ھېچقانداق بۇنىچۇ قىلمايدۇ. ھۆرمەتچۇ يوق. ئۇلار بىلمەيدۇ. ئۇ نېمە ئاڭسىز. ئەمدى ھازىرقى كۈندە كىرىپ، كىچىككىنە بىر دۇنيانىڭكى سەۋەبى، دۇنيانىڭ ئۆزىنىڭكى، ئۆزى ئۇقۇۋېلىپ، ئەمدى كىچىككىنە ماددىي تەرەپتىن ۋە ئۇنىڭ باشقا تەرەپتىن، ئازراق بىر تەرەپتىن مەلۇم بىر مۇددەتنىڭ ئىچىدە ئۇ دۇنيانىڭ يۇقىرى تەۋىيەگە چىقىۋېلىپ، بۇ ھەممىسى ئۇنداق دېگەن بىلەن، ئۇ نېمە ئۇ؟ ئەسلى بۇنداق بىر ئىنچىكە ئەخلاقنىڭ ئۇلىچۇ يوق. ئىنسانلىق يوق. ئۆزىنىڭ مەنپەئەتى كەلگەن ۋاقتى ئۆزىدە بار. ھەممىنى ئۇقىدۇ. ئەمما ئۆزىنىڭكى مەنپەئەتىگە پايدا ئەمەس، زىيان كەلگەن ۋاقتىدا ئۇ ئىشنى ھەرگىزچۇ قىلمايدۇ. ھازىر كۆرۈۋاتىمىز، ئىنسان ھەقلىرى، ئاياللار ھەققى، بالىلار ھەققى، نېمە، بالىلار ھەققى، ئۇ بۇ ھەق دەيدىغان مۇشۇنداق نېمىلەر بار. ھەتتاكى ئۆزى قۇرۇپ قويغان، مانا خەلقئارا ياكى مانا مەلۇم دەۋاتقان ئاشۇنداق بىر جەمئىيەتلەرنىڭ، ئاشۇنداق بىر ئورگانلارنىڭكى ئۆزىنىڭكى خىزمىتى ئۇنىڭغا رىئايە قىلمايدۇ. مانا ھازىر كۆرۈۋاتىمىز. كاپىر دېگەن مۇشۇ. ئۇلىدا ۋىجدان يوق، ئۇلىدا ھېچقانداق بىر غۇرۇرچۇ يوق. ئۇ ۋىجدان، غۇرۇر ۋە ئۇنىڭدىن باشقا ئۇ نەرسە بىلدۈرىدىغان نەرسە نېمە؟ شۇنى ياراتقان زاتنىڭ ئۆزى ئۇقتۇرسا، ئاندىن كېيىن بىلىدۇ. ئۇلار ئۇنى ئۇنىمىغاندىن كېيىن شۇ ئۇ يەردە نېمە يوق؟ ئۇنداق نەرسىمۇ يوق. شۇڭا ئۇلارنىڭكى ئاشۇنداق زىنا پاھىشىلىكى، ئاشۇنداق نېمە بولۇشى، ئومۇملىشىشى. مانا بۇ بىر-بىرسى بىلەن مۇھەببەتلىشىشنىڭ ئۆزى ئەركىن. ئاشۇنى تۇتۇشنىڭ ئۆزى بۇ نېمە؟ مەدەنىيەتلىك دەپ ئاشۇنداق قىلىشنىڭ ئۆزى بۇ ئاشەدىچۇ كەلگەن نېمە ئۇ؟ ئەڭ پەس نېمە ئۇ قىلىق. چۈنكى ئۇلار غۇرۇر يوق ئۇلاردا. يەنى بەزى بىر ئىشقا كىرىپ، ئاندىن مۇنداق دەپ قويغان بىلەن ئۇ ئەمەلىيەت ئۇنداق يوق. دېدى ئەبۇ ئابدۇللا، ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، دېيىلىدۇ ئەرەبلەرنىڭ ئوتتۇرىسىدا، ۋە زەۋرۇن، ھائۇلائى زەۋرۇن، ۋە زەيپۇن دەپ مۇشتاقچۇ دېيىلىدۇ. ئەرەبلەر ئۆزىنىڭ ئىچىدە تۇرمۇش ئادىتىدە مۇشۇ گەپنىچۇ دەيدۇ. بۇنىڭ مەنىسى نېمە دېگەن گەپ؟ بۇنىڭكى مەنىسى ئەزياپۇھۇ ۋە زۇۋۋارۇھۇ دېگەن شۇ گەپ بولىدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ زەۋرۇن دېگەن گەپنىڭ ئۆزى، ئۆزى ئىسىم جىنسى بولۇپ، بۇنىڭكى ئۆزى ھەم مۇپرەت، ھەم تەسنىيە، ھەم جەمئىيگە ئەينەن ئاشتاق نېمە قىلىمىز، بۇنى ئىشلىتىمىز. بۇنى نېمە قىلىمىز، ئىشلىتىمىز. ھەم مۇپرەت مەنىسى كېلىدۇ، ھەم جەمئىي مەنىسىچۇ كېلىدۇ دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ زەۋر دېگەن گەپنىڭ ئۆزى مەسدەر. زارە يەزۇرۇ زەۋرەن دەيدۇ، نېمە قىلماق، زىيارەت قىلماق دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ بىر مەسدەر بولۇپ، مەسدەر دېگەن ئىسىم جىنس. بۇ ئىسىم جىنسى بولۇپ، شۇڭا ئەدىل دەپ ئاشتاق كەلگەن ۋاقتىمىزدا بۇنىڭكى مانا ئۇ يانىدىغان، مەسىلەن، زەيدۇن ئەدلۇن، ئەز-زەيدانى ئەدلۇن، ئەز-زەيدۇنى ئەدلۇن دەپچۇ كېلىدۇ. بۇ ئىسىم جىنس دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇنىڭكى تەھتىدىكى پۈتۈن نەرسىلەرنىڭ ھەممىسى ئوخشاش شۇ بارىدۇ دېگەن گەپ. ئۇنداق ئۇنىڭكى تەسنىيە جەمئىي قىلىشنىڭ ھاجىتى يوق دېگەن گەپ بولىدۇ. مەسىلەن، قەۋم، رىزا ۋە ئەدىل دېگەنچۇ ئوخشىغان. مەن قەۋمنىڭ ئۆزى نېمە؟ ئىسىم جىنس. ھەم مۇپرەت، ھەم تەسنىيە، ھەم جەمئىي، ھەممىسى نېمە قىلىنىدۇ؟ ئىشلىتىلىدۇ. شۇنىڭدەك رىزا، رازى بولۇش، مانا رازى بولۇش ھەم ئادىل بولۇش دېگەن گەپنىڭ ئۆزىمۇ بۇ بىر ئىسىم جىنس ھەم مەسدەر بولۇپ، بۇ تەسنىيە جەمئىينىڭكى ئۆزىگە ئەينەن مۇشۇ لەپزى بىلەن نېمە قىلىمىز؟ مۇپرەت لەپزى بىلەن ئىشلىتىمىز. ۋە دېيىلىدۇ، ماۋۇن غەۋرۇن ۋە بىئرۇن غەۋرۇن ۋە مائانى غەۋرۇن ۋە مىياھۇن غەۋرۇنمۇچۇ دېيىلدى مانا. چۈنكى غەۋرۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ چوڭقۇر دېگەن گەپ بولىدۇ. چوڭقۇر دېگەن گەپ غارە يەغۋىرۇ ئەڭ چوڭقۇر كەتتى دېگەن گەپ بولىدۇ. غەۋرۇن دېگەن گەپ بۇنىڭدىن چىققان بىر مەسدەر ئىسىم جىنس بولغاندىكىن، بۇنىڭكى تەسنىيە، مەيلى ئۇنىڭكى مەۋسۇپىنىڭ ئۆزى تەسنىيە بولسۇن، جەمئىي بولسۇن، ئاشۇ غەۋرۇن دەپ مۇپرەت ھالەتتە كېلىدۇ. مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ كېلىدۇ دەيدۇ. چوڭقۇر سۇ، چوڭقۇر قۇدۇق، ئىككى دانە چوڭقۇر قۇدۇق، نېمە؟ ئىككى دانە چوڭقۇر سۇ، مانا چوڭقۇر سۇلار، مىياھۇن غەۋرۇن، مانا ئەسلى مىياھۇن دېگەن جەمئىي، جەمئىي بولغاندىكىن مەۋسۇپ بولغان ئۇنىڭ سۈپىتىمۇ جەمئىي بولۇشى كېرەك. لېكىن غەۋرۇننىڭ ئۆزى ئىسىم جىنس بولغاندىكىن ئۇنى جەمئىيچۇ قىلمايمىز. مانا مۇشۇنداقچۇ كېلىدۇ دەيدۇ. ۋە دېيىلىدۇ، ئەل غەۋرۇل ئائىرۇ لا تانالۇ دەلائۇ دەپ مۇنداق دېيىلىدۇ. ئەمدى غەۋرنىڭ مەنىسىنى تەپسىر قىلىۋاتىدۇ. دېيىلىدۇ، چوڭقۇر سۇ يەتمەيدۇ ئۇ چوڭقۇر سۇغا، يەنى غەۋر دېگەن گەپ، ئاشۇ تېگى دېگەن گەپ، سۇنىڭ ئەڭ تېگى دېگەن گەپ. شۇ غەۋرنىڭكى ئۆزى، يەنى چوڭقۇر يېرى دەيمىز، مانا ئادەم يەتمەيدىغان، شۇ يەرنىڭكى ئۆزىگە مانا سۇغىلىچۇ يەتمەيدۇ، چېلەكلەر يەتمەيدۇ. يەنى چېلەك يەتمەيدىغان ئەڭ چوڭقۇر يەرنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ غەۋر دەيدۇ. شۇڭا كۇللۇ شەيئىن غۇرتە فىھى فەھۇۋە مۇغارەتۇن. مەغارەتۇن دەيدۇ. ھەر قانداق بىر نەرسىگە سەن چوڭقۇر كەتتىڭ، ئۇ نەرسىگە پەس، ئۇ نەرسە نېمىدۇر؟ ماغارادۇر. يەنى ماغارا دېگەن گەپنىڭ ئۆزى نېمە بۇ؟ شۇ ھېلىقى تاغدىكى، ئۇ يەر بۇ يەردىكى بولغان، ئاشۇ ئۆڭكۈرنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ يەنە بىر مەنىدە ئەرەبچىنىڭ ئۆزىدە ماغارات دەيدۇ. ماغارات دېگەن گەپ، ئۇ يەردە ئىنساننىڭكى ئىزى ئۇ يەرگە بېرىپ باقمىغان، ئۇ يەرگە بېرىش ناھايىتى تەس بولغان چوڭقۇر، ئاشۇنداق ئاكۇپتەك ئاشۇنداق يەرنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ ماغاراتۇن شۇ دەيدۇ. ئەمدى زەۋرنىڭ ئەسلى مەنىسى نېمە دېسە، زەۋرۇن قۇرئانى كەرىمدىكى ئايەتنى تەپسىر قىلىدۇ. تۇزاۋىرۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ تۇزاۋىرۇ دەپ سۈرە نېمىنىڭكى، كەھپىدە ئاشۇنداق بىر ئايەت بار. تۇزاۋىرۇ دەپ. لەۋ ئىتتەلەئتە ئەلەيھا، تۇزاۋىرۇ دەپ، يەنى ئەن يەمىنى دېگەن نېمە؟ ئىشتىڭ نېمىسىگە. تۇزاۋىرۇ دېگەن گەپ، تەمىلۇ دېگەن گەپ بۇمۇ، يەنى زەۋردىن قالغان نېمە؟ زەۋردىن چىققان بىر نېمە ئىسىم. ئەسلى زارە يەزۇرۇنىڭ مەنىسى مايىل بولدى دېگەن گەپ. ئەسلى قىڭغايدى دېگەن گەپ. ئەمدى ئا ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئۆيىدىن، ما ئادەمنىڭ ئۆيىگە كەلگەندىن ئاشۇ مايىل بولۇپ قىڭغىر مۇشتاق قىلىپ ئاشتاقچۇ كەلدى. شۇ ئېتىبار بىلەن كەلگەن مېھماننىڭ ئۆزىنى نېمە دېدى ئۇنى؟ زەۋر دېدى. يەنە ئەزۋەر دېگەن گەپ ئەميەل دېگەن گەپتۇر. يەنى نېمە دېگەن گەپ؟ بەكرەك ئېڭىشقۇچى، مايىل بولغۇچى دېگەنچۇ گەپ بولىدۇ دېدى. ئەبى شۇرايھ كەئبى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، بىر ئادەمكى بولسا ئۇ كىشى ئاللا ۋە قىيامەت كۈنىگە مەن ئىمان ئېيتىدىغان بولسا، جەزمەن ئۇلۇغلىسۇن ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئۆيگە كەلگەن نېمىسىنى، مېھمىنىنى، مېنى مېھمىنغا مەن ئۇلۇغلىسۇن، ئۇ مېھمىننىڭكى نېمىسى، ئۇ مېھمىن ئۈچۈن ئۇلۇغلىسۇن. جەزمەن نېمە قىلسۇن ئۇنى؟ ئۇلۇغلىسۇن. مانا مۇشۇنى قارىغان ۋاقتىدا مېھمان ئۇلۇغلاشنىڭ ئۆزى ئاجايىپ چوڭ بىر نېمە، ئىبادەت. يەنى بۇ يەردە ئاللا ۋە قىيامەت كۈنىگە دېدى. ئىمان ۋە ئادەم مۇشۇنداق ئۇلۇغلىسۇن دەيدۇ. ئەمدى ئۇ مېھمانغا، ئۆيگە كەلگەن مېھماننىڭ ئۆزىگە بېرىدىغان ھەدىيەلىك، يەنى ھەدىيەلىك نەرسە شۇ مېھمان قىلغۇچى ساھىبخانغا نىسبەتەن نېمىدۇر؟ بىر كېچە كۈندۈز. يەنى ئۇ ئادەم كېلىپ ئۇ ئادەمنىڭ ئۆيىدە بىر كېچە-كۈندۈز ياتسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆينىڭكى ساھىبى ئۇ ئادەمگە ھەدىيە قىلغانلىق بولىدۇ. نېمە بولغان بولىدۇ؟ ھەدىيە قىلغان بولىدۇ. زىياپەت قانچە كۈن؟ 3 كۈن. ئۇنى ھەدىيە قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇ بىر كۈننى قوشۇپ، شۇنىڭ بىلەن 3 كۈن بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ زىياپەتنىڭ ئۆزى بىلەن 3 كۈن. 3 كۈندىن ئېشىپ كەتكەن ۋاقتىدا، پەس ئاندا بىلەن 3 كۈندىن كېيىن بولسا، ئۇ نېمىدۇر؟ سەدىقىدۇر. ئەمدى 3 كۈندە تۇرۇشنىڭ ئۆزى، ئۇ ساھىبخانىنىڭكى ئۇ ئادەمنى رەسمىي ھۆرمەتلەپ ئاشتاقچۇ قىلىش كېرەك ئۆيدە. ئۇنىڭدىن كېيىن ئېشىپ كەتكەن ۋاقتىدا، ئاندىن كېيىن مەن ساۋاب ئالىمەن دەپ قالسا، بوپتۇ. تۇرغان ئۆزى ساۋاب بولىدىكەن، ئاللا ساۋاب بېرىدىكەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنىڭ ئىختىيارى. ئۇ چاغنىڭ ئۇنىڭدىكىچۇ تۇرسا مەيلى، تۇرغۇزمىسىچۇ مەيلى. ۋە ھالال بولمايدۇ. ھالال بولمايدۇ. شۇ، ئۇ ساھىبخانا ئۈچۈن شۇكى، ئۇ ئادەمنىڭ ئۆزى تەسۋى. مانا. بۇ يېقىن. يەنە ھالال بولمايدۇ شۇ ئادەم ئۈچۈن شۇكى سەۋا يۆل بىر ئىشلىق قىلغاي، يەنى مەسۋا دېگەن گەپ، ئەمدى تۇرىدىغان جاي دېگەن گەپ. شۇ ھالال بولمايدۇ ئۇ ئادەم ئۈچۈن شۇكى تۇرغۇزغاي ئۇ ئادەم، ئۇ ئادەمنىڭ قېشىدا تۇرغۇزۇپ، يەنى تۇرغۇزۇپ ئۇ چاغدا ئۇنى، نېمە قىلغاي، ئۇنى سىقىپ مۇنداق قىلغاي. ھەتتاكى يۇھرىجەھۇ. ھەتتاكى مانا ھەرەج، يەنى ناھايىتى سىقىپ مۇنداق بىر ئىشنى قىلغاي ئۇ ئادەم شۇ مېھمانغا. ئۇنداق قىلىپ ئاشۇ يەردە تۇرۇۋېلىپ ئۇنى ناھايىتى بەك قىيىن ئاشتاق، قىيىن ئاشتاق ئىشلارغا قويۇپ، ئاشتاق قىلىشنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. بۇنداق قىلغان بولسا ئۇ چاغدا بۇ ھالالچۇ بولمايدۇ. دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنى دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى سەۋۋا يۇسەۋۋى. زەيق. يەنى سەۋۋا، سەۋا دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى تۇرۇش دېگەن گەپ. يەنى ئۇ ئادەم ئاشۇ ئادەمنىڭ قېشىدا تۇرۇۋېلىپ، ئاشۇ قىلىۋېلىپ، ئۇ ئادەمنى ئۇ ھەرەج قىلغۇزۇپ ئۆيگە كەلگەن مېھماننىڭ ئۆيۈم دەپ. ئاندىن كېيىن ئۇنداق قىلماي، راھەت قىلىپ قويماي، ئۇنداق قىلىشقا نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس، دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىسمائىل، دېدى ئىسمائىل، ھەدىس بايان قىلىپ ماڭا مالىك يۇقىرىقى ھەدىسنىڭكى ئوخشىشىنى، ۋەلىكىن بۇ رىۋايەتنىڭ ئۆزىدە زىيادە قىلدى. بىر ئادەمكى مانا ئاللا ۋە قىيامەت كۈنىگە مانا ئىمان ئېيتىدىغان مۇئمىن بولغان بولسا، ئۇ ئادەم ئۆزى ياخشىلىقنى دېسۇن ياكى چۈپ تۇرسۇن. دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى بۇ گەپنىڭ ئۆزى بەك، بەك مۇھىم. ئەگەر سىز ئۇ يەردە ياخشى گەپ، ياخشى ھەرىكەتنى قىلالمىسىڭىز، ئۇ يەردە ھېچ بولمىسا چۈپچۇ تۇرۇڭ. بۇ ئىماننىڭ نېمىسى؟ مۇقتەزاسى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر. بىر ئادەمكى بولسا ئاللا ۋە قىيامەت كۈنىگە ئىمان كەلتۈرگەن بولسا، مانا ئازار بەرمىسۇن ئۇ ئادەم ئۆزىنىڭ قوشنىسىغا. ۋە بىر ئادەمكى مانا ئاللا ۋە قىيامەت كۈنى ئىمان ئېيتىدىغانلا بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى مېھمىنىنى ئۇلۇغلىسۇن. ۋە بىر ئادەمكى مانا ئاللا ۋە قىيامەت كۈنىگە ئىمان ئېيتىدىغانلا بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى ياخشىنى دېسۇن ياكى ئۇ يەردە چۈپچۇ تۇرسۇن. دەيدۇ ئەمدى. يەنە ئۇقبەت ئىبن ئامىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇقبە. دېدۇق بىز، يا رەسۇلاللا، جەزمەن سىلەر بىزنى بىر يەرگىچە ئەۋەتىلا. بەس، قوشۇن قىلىپ، ۋاي ئايانىچۇ پەتھى قىلىپ كېلىڭلار، مۇنداق قىلىڭلار دەيلا. دېگەندىن كېيىن شۇڭا چۈشىمىز، بىز بىر قومنىڭ قېشىغىچە چۈشىمىز. يەنى داۋاملىق ئۇ يەرگە چۈشۈپ، ھېرىپ يەرگە چۈشىمىز. چۈشكەندىن كېيىن مېھمان قىلمايدۇ ئۇلار بىزنى. مېھمان قىلمايدۇ. ھازىرقىدەك ئۇنداق، ئۇ ھەر يەردە مېھمانخانا، ئاشخانا ئۇنداق بولغان ۋاقىتچۇ ئەمەس. مۇشۇنداق قىلمايدۇ. پەما تەرا. ئۇنداق بولسا نېمە كۆرىلا بۇ ئىشتا مۇشۇنداق قىلىپ قالسا؟ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇڭا دېدى بىز ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەگەر سىلەر ئاشۇنداق بىر يەرگە مېڭىپ مۇساپىر بولۇپ، بىر قومنىڭكى ئىچىگە چۈشسەڭلار، شۇنىڭ بىلەن ئۇلار سىلەر ئۈچۈن مانا مېھمانغا لايىق بولغان نەرسىنى نېمە قىپتۇ؟ بۇيرۇپتۇ. مېھمان قىلىشقا لايىق بولغان نەرسە بۇيرۇپ، ۋاي يېتىڭلار، ئۇخلاڭلار، بىر نەرسە يەڭلار، ئاشتاق قىلغان بولسا، ئۇنى نېمە قىلىڭلار؟ قوبۇلچۇ قىلىڭلار. ماقۇل دەپتۇ، نېمە قىلىڭلار؟ قوبۇل قىلىڭلار. ئەگەر ئۇنى قىلمىسا، مەن ئۇ يەردىكى ئادەملەرنىڭ ئۆزى ئۇ ئىشنىچۇ قىلماپتۇ. يەنى مېھمانغا لايىق بولغان ھەق-ھوقۇقىنى بەرگىلىچۇ ئۇنىماپتۇ. چۈشۈڭلار، كېلىڭلار دېمەپتۇ. دېمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېلىڭلار ئۇلاردىن، مانا مېھماننىڭ ھەققىنىكى لايىق كېلىدۇ بۇ ھەق ئۇلار ئۈچۈن. يەنى ئۇلارنىڭكى ئۆزى بېرىدىغان بىر ھەق بارتى. ئۇ قاۋۇ، مەسىلەن، بىر يەردە ياتقۇزۇش، ئاندىن قورساققىچۇ، ئۈچ ۋاقچۇ، يەنى تويغۇدەك يېمەك بېرىش. مۇشۇنداق بولغان بولسا، ئۇنىچۇ ئاسانلىقچۇ بولۇۋېرىدۇ. بۇ ھارامچۇ بولمايدۇ، ئۇلارنىڭ رۇخسىتى ئاسانلىما مانا بولىدۇ، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، مۇشۇ مېھمان قىلىشنىڭكى ئۆزى، بولۇپمۇ، مۇشۇ ھېلىقى يات ئادەم. ئەسلىدە تۇغقانلىرى بولغان بولسا، ئۇنى زادى قىلىدۇق. ئۇنى قىلىپ قالغان بولسا، ئۇنىڭ ئۈستىگە مانا مېھمان قىلىش، ئۇنىڭدىن باشقا، مانا يېقىن تۇغقانلىرىنىڭ ئۆزىگە سىلە رەھمى قىلىشتىن ئىبارەت بولغان ھەسسىلەپ نېمە بولىدۇ؟ ساۋاب بولىدۇ. ئەمدى بۇ يات بىر ئادەم. يات بىر ئادەم بولغان باشقا يەرنىڭ ئۆزىگە ئاشۇنداق مانا كېلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى جەزمەن تونۇسۇن، تونۇسۇن. مۆمىنلا، مۇسۇلمانلا بولسا، ئۇ يەرگە نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭغا مېھمان قىلىش كېرەك. ئەگەر ئۇلا مېھمان قىلغىلى ئۇنىمىسا، ئۇنى ئۇ كەلگەن مېھماننىڭ ئۆزىنى، مەسىلەن، بايا باشقا يەردە ھوتېل يوق، ياتىدىغان ساراي، كارۋانسارايچۇ يوق. مۇساپىرخانا يوق. ياكى ئۇ يەردە ئاشخانا يوق. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم ياتىدىغان يېرى يوق، قورساق يەيدىغان بۇنداق ئاشخانا ئۇنداق بىر نەرسە بولمىغان بولسا، جەزمەن ئۇ يەر بۇ يەرگە كىرىپ، نېمە قىلىپ، ئاشۇ قالاپ تۇرسۇن، ئېپ ئاشتاق دېسە، ئۇ چاغدا ئىسلام دىنىمىزدا نېمە دۇرۇس. ئۇ نېمە بولمايدۇ، خاتالىقچۇ بولمايدۇ يەنى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ، دېدى پەيغەمبەر. بىر ئادەمكى ئاللا ۋە قىيامەت كۈنىگە مانا ئىمان ئېيتقان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم ئۆزىنىڭ ئۆيىگە كەلگەن مېھماننىچۇ ئۇلۇغلىسۇن. ۋە بىر ئادەمكى مانا ئاللا ۋە قىيامەت كۈنىگە يەنە ئىمان ئېيتقان بولسا، ئۇ ئادەم ئۆزى ئۆزىنىڭكى سىلە رەھمىنىچۇ ئۇلىسۇن. يەنى ئۆزىنىڭكى بىر قورساقتا چىققان شۇنداق ئەقرىبا تۇغقاننىڭ ئۆزى شۇنداق ئەسكىلىك قىلىپ تۇرسىمۇ، ئۇنىڭغا قارىتا بۇ ئادەم نېمە قىلسۇن، ئۇنى ياخشىلىق قىلسۇن. گەپ قىلغىلى ئۇنىمىسىمۇ، قىچىرغىلى ئۇنىمىسىمۇ، ئۇ ئادەم، «ئەسسالامۇئەلەيكۇم، قانداق ئەھۋالىڭىز، قانداق ئەھۋاللىرى، ئوبدان تۇرۇۋاتاملا؟» دەپ ئاشۇنداق سالام بېرىپ، كۆرۈشۈپ، ھۆرمەتلەپ، مېھماندارچىلىق قىچىرىپ، مۇشۇنداق قىلسۇن. بۇنىمۇ، بۇنداق قىلىشنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئىمانچۇ بۇنى تەقەززا قىلىدۇ. بۇنى نېمە قىلغان گەپ؟ تەقەززاچۇ قىلغان گەپ. ئەمدى يەنە بىر ئادەمكى مانا ئاللا ۋە قىيامەت كۈنىگە ئىمان ئېيتىدىغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى بىر سورۇنغا كىرىپ قېپتىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياخشىلىق دەيدىغان گەپ بولسا، ياخشىنى دېسۇن. ياكى بولمايدۇ، ئۇ ئادەم ئاغزىنى يىغىپ گەپ قىلماي، شۈكچۇ تۇرسۇن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. يەنى بىر ئادەمنىڭكى بىر يەرگە بېرىشنىڭ ئۆزىدە، بىر سورۇننىڭ ئۆزىدە گەپ قىلىش، قىلماسلىقنىڭ ئۆزى شۇ ئادەمنىڭكى ئىمانىنى شۇنچە بەلگىلەيدۇ. بۇ نېمە؟ ئىماننىڭ ئىشى شۇ. قانچىكى ئىمان زىيادە بولغانچە، ئۇ ئادەمنىڭ ئۆزى ناھايىتى ھېكمەتلىك ئادەم بولۇپ، مانا ئۆزىنىڭكى ئاشۇ ھەر قانداق ۋاقىتتا قانداق ئىشنى قىلىش، قىلماسلىقنى ئۆزىنىڭ ئاجايىپ نېمە قىلىپ بىلىپ كېتىدۇ. ئىمان دېگەن ئەسلى مۇشۇنداق. ئىمان بار ئادەمنىڭ ئۆزى، ئىماننىڭ ئۆزى بىر ئادەم دۆت قىلمايدۇ. شۇڭا مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم ئەسلى دۆت بولماسلىقى كېرەك. مانا بۇ نېمە دەيدۇ ئەنە؟ بۇ ئىماننىڭكى بار ئادەم ئۆزى، چۈنكى ئىمانىم بار دېگەن گەپ. ئاللا تائالا بار دېگەن گەپ بولىدۇ. ئاللا تائالا پۈتۈن نەرسە-كېرەكنى ھەممىنى نېمە قىلدى؟ ياراتتى دېگەن گەپ. ھەممىنى ياراتقان بولغاندىن كېيىن بۇنى مەن بىلىمەن دېگەن گەپ. بىلگەندىن كېيىن شۇ بويىچە ئەمەل قىلىمەن، ئۇقىمەن، قانداق قىلىشنى بىلىمەن دېگەن گەپ بولىدۇ. نەگە قانداق گەپ قىلىمەن، قەيەرگە قىلمايمەن، قانداق گەپنى قىلسام ئوبدان بولىدۇ، قانداق مۇئامىلە قىلسام ھايات ئوبدان بولمايدۇ دېگەن گەپ، بىلىدىغان گەپ. بۇ گەپنىڭكى ئۆزىنى، بۇ ئىشلارنىڭ ئۆزى ئىمان ئۇنىچۇ، ئۇ ئىماننىڭ ئۆزى، ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا ئىمانى بار دېگەن گەپنىڭكى ئۆزى، ئۇ ئىمان، ئۇ ئادەم شۇ نەرسىنى نېمە قىلغان گەپ، پەيدا قىلغان گەپ. ئەگەر ئۇنداق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى بۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا ئۇنى پەيدا قىلالمىغان بولسا، ئۇ ئىمان، ئىماندەك ئىمانچۇ ئەمەس. شۇڭا ھازىرقى مۇسۇلمانلارنىڭكى، مەن مۇئمىن دەۋاتقان ئادەملەرنىڭكى ۋۇجۇدىدا ئىمانىم بار دەپ ئاشۇنداق داۋا قىلسىمۇ، يەنە شۇنداق تۇرۇقلۇق ئۆلىمالىرىمىزنىڭكى مانا ئوتتۇرىسىدا، مانا جەزمەن ئىمان توغرۇلۇق مۇشۇنداق گەپ قىلىش كېرەك. چۈنكى بۇلارنىڭكى ئىمان ئاجىز. ھازىرقى مانا مۇسۇلمانلارنىڭ ئىچىدە بىردىنبىر ئەڭ ئاساسىي چاتاق بۇ قاۋۇ. بىرسى ئىماننىڭ ئاجىز بولۇشى. بۇنى دەيدىكى، ئالتە نەرسىگە ئىمان ئېيتسام، شۇنىڭ بىلەن مەن ئىمان ئېيتتىم، بۇنى ئىشەندىمغۇ دەيدۇ. ئۇ ئىشسىزلىكى ئىشىڭىز ئۇ ئەمەس. ئۇ نېمە؟ قۇرئان ۋە ھەدىستە دەۋاتقان ئىمان سىزنى ئۇنى تەلەپ قىلمايدۇ. مانا مۇشۇنى تەلەپ قىلىدۇ. بۇ يەردە شۇ ئىمان مۇشتاق بولسا، ئاندىن كېيىن بۇ ئالتە نەرسە ۋە ئۇنىڭدىن باشقا قۇرئان ۋە سەھىھ ھەدىستە ئىمان ئېيتىشقا لايىق بولغان نەرسىنى كۆرگەن ھەممىگە شۇ ئىمان ئېيتىسىز. نېمە؟ ئالتە نەرسىگە ئىمان ئېيتىپ قويدۇم. ئاللا بار، قۇرئانى كەرىم ئاللانىڭ سۆزى، مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭ ئەلچىسى، پەرىشتە بار، ئۆلگەندىكى تىرىلىشىمىز. دەپ قويۇش بىلەن بۇ نېمە ئەمەس. بۇنىڭ بىلەن كىپايە بولمايدۇ. بۇ دېگەن ئاغزىدىن چىققان گەپ. ئاغزىدىن چىققاندىن كېيىن رەسمىي بۇ گەپنىڭ ئۆزى ئادەمنىڭكى قەلبى ئىچكى دۇنيا ئىچىدە ئورۇنلىشىشى كېرەك. ئاندىن كېيىن بۇ ئىمان ئۆزى رەسمىي بۇ ئادەمگە تەسىر قىلىدۇ. بولمىسىچۇ، كېگىدىگەن ما يەردە بولۇپ قېلىپ، ھە، ئىمان بارمۇ؟ مۇ ئىمان بار. مۇناپىق. مۇناپىق بولۇپ قالغان گەپ. بۇ مۇناپىق دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇ يا مۇناپىق بۇ ئەمەس. شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدەك ئادەملەرنىڭ ئۆزىمۇ ھۇزەيپەتىل يامان رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، يا ھۇزەيپە، مەن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ بەرگەن مۇناپىقلارنىڭ ئىسمىنىڭ ئىچىدە مەن بارمۇ دەپ ئۆزى شۇنداق ناھايىتى بەك دىققەت قىلىپ، ئاشۇنداق نېمە قىلغان، قىلىپ كېتىشى ئۆزى سەۋەبچى شۇ. بولمىسا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ۋۇجۇدى بولغان ئىمان قانداق ئىمان؟ ئۇنى تەسۋىر قىلغىلى بولمايدىغان ئاشۇنداق يۇقىرى دەرىجىدە ئىمان. بىزچۇ، ھا، ئىمان ئېيتتىم دەپ ئۆزى پەخىرلىنىپ ئاشۇنداق قىلىش ئارقىلىق، ئەمما ئىماننىڭ مۇقتىزاسى بويىچە ئۇشۇنچە قىلمايۋاتقان، ئۇقمايۋاتقان، دۆت، ئاشۇنداق پۈتۈن ئەسكىلىكنىڭ ھەممىسى مۇئمىن دەۋاتقان ھەم بىر نەرسە بىلمەيدىغان ئاق-قارىنى ياكى مۇئامىلە قىلىشنى ياكى گەپ-سۆز قىلىشنى يا ئىشنى ئەپلەپ مۇنداق قىلىشنى ھەم بىلمەيۋاتقان مۇشتاق مانا سەۋىيەسىزلەرنىڭكى ھازىرقى ئاساس نېمىسى نەدە بولۇۋاتىدۇ؟ مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەملەردە چىقىۋاتىدۇ. شۇڭا دۇنيادا ھازىر ئىسلامنى ۋە مۇسۇلمان نېمە دەيدۇ؟ ھەممە يەرنى ئۆزى سەت كۆرىدۇ. تېررورىست، ئەسكى، بۇلاڭچى، ئوغرى، يانچۇقچى دەپ. ئەمدى ئۇنداق ئەمدى ھەممە يەردە بولمىسىمۇ، يەنى بەزى يەردە چۈشەنسىمۇ، لېكىن ئومۇمىي ئەھۋالچۇ مۇشۇ. چۈنكى بۇلارنىڭكى مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن يەردىكى ئىنسانلارنىڭ قىلىۋاتقان ئىشى مۇشۇنىڭدىن ئىبارەت. قانداق قىلىدۇ؟ بىر-بىرسىنى ئۆلتۈرىدۇ، بۇلايدۇ، باسقۇنچىلىق قىلىدۇ، يالغان گەپ قىلىدۇ، ئالدايدۇ، مۇشۇنداق ۋەدىسى تۇرمايدۇ. مانا بىر ئادەم يەنە قىزىل كۆزلۈك قىلىدۇ. يەنە ۋەدىسى تۇرمايدۇ. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق مۇسۇلمانلارنىڭكى ئوبرازىنى مانا مۇشۇنداقچۇ خەلقئارادا ۋە قالغان يەرنىڭ ئۆزىدە قانداق قىلىۋاتتى؟ بۇزۇۋاتتى. بۇ ئىگىسى ئىمانى بار دەيدۇ، لېكىن ئىمانچۇ ئۇ ئەمەس. ئىماننىڭكى قانداق ئىكەنلىكىنى مانا مۇشۇنداق قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا ئاپىرىپ سېلىشتۇرساق، ئۇ چاغىمىزدا ئاندىن كېيىن بىلىمىز. ئەگەر يەر شارىدىن باشقا بىر پلانېتتىن بىر مەخلۇق قېپتۇ. مەسىلەن، ئۇ نېمە؟ ئۇچار قانات، مەسىلەن، سىرتقى ئالەمدىن بىر جانلىقلار كەلدى دەيدىغان بىر ئىش بولماسمۇ؟ ئەگەر باشقا بىر پلانېتتىن، يا مارس ياكى مېركۇرىي ياكى ساتۇرن دەۋاتقان، يا ئۇنىڭدىن باشقا، مانا ساما يولى سىستېمىسىدىكى بەزى بىر يۇلتۇزلاردىن بىر جانلىق نەرسىنىڭ ئۆزى ئۇ يەردە بارمۇ؟ بار. ئاللا تائالا قۇرئانى كەرىمگە ئاساسەن. ئەمدى شۇ يەردە بىر ئادەمنىڭ ئۆزى شۇنداق يەر شارىغا كېلىپ، مانا بۇ مۇئمىن، مۇسۇلمان دېگەن، كاپىر دېگەن ماۋۇ، مۇسۇلمان دېگەن ماۋۇ، مۇسۇلمانلارنىڭ كىتابى بار ما يەردە، قۇرئان دەپ، ئۇنىڭدىن باشقا مانا ئاللا تائالا پۈتكۈل كائىنات ياراتقان زاتنىڭ ئۆزى بۇلارغا بىر پەيغەمبەر ئەۋەتكەن. بۇ پەيغەمبەرنىڭ ئۆزى مانا 23 يىل جەريانىدا قۇرئانى كەرىم چۈشكەن قۇرئاننىڭ ئۆزىنى مانا ئۆزىنىڭكى ئەمەلىيىتى ۋە ھەرىكەت قىلىشى ئارقىلىق بۇنى چۈشەندۈرگەن، بۇنى يەتكۈزگەن، ئۇنىڭكى ھەممە نەرسىنى ئۇقتۇرۇپ بولغان زات. مانا بۇلار مۇشۇنىڭغا ئېتىقاد قىلىدۇ دەپ، ئۇ ئاندىن كېيىن بولمىدى. قۇرئان بىلەن ھەدىس تەكشۈرسە، قۇرئان بىلەن ھەدىس ئا يەردە، مۇسۇلمانلارنىڭ قىلىقى ما يەردە. بۇ ھەيران قالىدۇ. بىز ئۆزىمىزنى ئىشىتىپ تۇرۇپ، ئا يەردە ئەتراپىمىزدىكى ئادەملەر ھەممىسى ئاشتاق بولغاندىن كېيىن بۇنى قاراپ بىزگە سەت كۆرۈنمەي قويۇپ قالدى. قانداق؟ بىر-بىرىمىزگە يالغان گەپ قىلىدىغان، بىر-بىرىمىزنى ھاقارەتلەيدىغان، كەمسىتىدىغان، مۇشۇنداق خاتا ئىشنى قىلىپ بۆلگۈنچىلىك، خەقنىڭ ئەيىب-نۇقسانلىرىنى تۆكىدىغان، ئابرۇيىنى تۆكىدىغان، بۆھتان چاپلايدىغان، قارا چاپلايدىغان، مانا مۇشۇ ئىش، ۋەدىسى تۇرمايدىغان، يالغان گەپ قىلىدىغان، تېخى يالغان گەپ قىلىشنىڭ ئۆزى نېمە دەيدۇ تېخى؟ يالغان گەپ ئاشتاق قىلىپ كەتسە، تېخى ئەڭ ھوشيار، زەكىي، شۇنداق نېمە ئۇ؟ ئاجايىپ بەك قابىلىيەت، بىنىسى بار ئادەمكەن. بەك يامانكەن دەيدىغان بولۇپ كەتتۇق ھازىر. ئاشۇ يالغانچى، كاززاپ، قوشۇن تەشكىللەپ، خەقنى بوزەك قىلىپ، ئالداپ قىلىدىغان ئادەم شۇنداق بولۇپ كەتتۇق ئەمدى. مانا مۇشۇ دەرىجىگە باردى بۇ ئىمان، بۇ ئىمانما بۇ؟ ئىمان ئەمەس. ھازىرقى بىزنىڭكى ئۇيغۇرنىڭ جەمئىيىتىگە قاراپ باقايلى، بولۇپمۇ چەت ئەلدىكى. بۇلارنىڭكى ئەھۋالىغا قاراپ، ئەمدى يوق دېمەكچى ئەمەس. ھەممىمىز ئۆزىمىزنى تارتىپ، بولۇۋاتقان ئەمەلىي رېئال ئەھۋال مۇشۇ. بىزمۇ ئۇنچىۋالا پەرىشتە ئەمەس، بىزدىمۇ بار. جەمئىيەت مۇشۇ ئاشۇنداق بولغاندىن كېيىن ھەممە ئادەم يۇقۇپ، ئەمدى ئۇنى قىلمايمىز ئەمدى. ئامال بار ئۇنى قىلمايمىز. ئەمدى بۇنداق دېيىشكە سەۋەبى بار. باب صنع الطعام والتكلف للضيف. بۇ يېمەك ئېتىشنى بايان قىلىشنىڭكى بابىدۇر. يەنى يېمەك ئەتسىچۇ بولىدۇ مېھمانغا. للضيف دېگەن گەپ ھەم سۈنئىيگە نېمە مۇتەئەللىق. يەنى ئۆي ساھىبى ئۆيگە كەلگەن مېھماننىڭكى ئۆزىگە بىر يېمەك ئېتىش ئارقىلىق ئۇنى ھۆرمەتلەش نېمە ئۇ؟ دۇرۇس، ئۇ مەشرۇ. دىنىمىزدا بار. ئىككىنچىسىدىن، ۋە تەكەللۇپ. يەنى ئۇ ئادەم ئۆزى، مانا ئۆزى بىۋاسىتە مېھماننىڭ ئۆزىگە جاپا تارتىپ، يەنى تەكەللۇپ دېگەن شۇنداق جاپا تارتىپ دېگەن گەپ. جاپا تارتىپ ئۆزى ھەرىكەت قىلىپ ئاشۇنداق قىلىش، بۇ نېمە؟ دىنىمىز مەشرۇ. دىنىمىزنىڭ مەشرۇ يول قويۇلغان بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ ئادەم ئاشۇنداق ئاغرىپ قالسۇن يا نېمە بولسۇن، ئاغرىپ قالغاندا مۈشكۈل ئەمەس. ئاشۇنداق بولسىمۇ جاپا تارتىپ، ئاي، بولمىسۇن باردەك قىلىپ، ئاشۇنداق ھۆرمەتلەپ قىلىشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا نېمە ئۇ؟ بىر مەشرۇ بىر ئىش بولۇپ، بۇ نېمە ئۇ؟ سۈننەت. بۇ نېمە؟ بىر ئىبادەت. ئاشۇنداق قىلساق نېمە بولىدۇ؟ ساۋاب بولىدۇ. ئاللا تائالا بۇنىڭغا ئەجىرچۇ، ئەزىمچۇ بېرىدۇ. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ. ئەۋن ئىبنى ئەبى جۇھەيبتىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن، دېدى ئاتىسى، مېنى قېرىنداش قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سەلمان بىلەن ئەبى دەردا رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئىككىسىنىڭ ئوتتۇرىسىنى مانا نېمە قىپتۇ؟ قېرىنداش قىلىپ قويۇپتۇ پەيغەمبەر. مانا مەككىگە، مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن. ئەمدى سەلمان پارسى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئەسلى نېمە؟ پارسلىق، يەنى ئىرانلىق. بۇ 250 يىل ئەتراپىدا ئۆمۈر كۆرگەن ئادەم. بۇ مەككىدە تۇرۇپ، ئاندىن كېيىن مەككىگە ئاشۇ ھەقىقىي دىننى ئىزدەپ، شۇنىڭ بىلەن ئۇنىڭغا چۈشۈپ، قۇل بولۇپ، بۇنىڭغا چۈشۈپ، ئاخىرى ئاندىن كېيىن پەيغەمبەر نېمىگە، مەككىلىك بىر سودىگەرگە سېتىلىپ قالىدۇ. شۇڭا ئۇ يەرگە كېلىدۇ، ئۇ يەرگە كەلگەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغان ئەھۋالنى ئاڭلاپ، بۇ ئادەم قانداق بولىدۇ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا يېنىپ كېلىدۇ. ئۇنداق بولغان ئېتىبار بىلەن مۇھاجىر بولىدۇ ئەمدى. ئەمدى ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ نېمە؟ ئەنسار، يەنى نېمە؟ مەدىنىلىك. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا قېرىنداش قىپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇڭا ئۇلار بىر كۈنى سالمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەبۇ دەردا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زىيارەت قىلدى. زىيارەت قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن كۆردى بۇ سەلمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇممۇ دەردا. بۇ ئەبۇ دەردا، ئۇممۇ دەردا دەيدىغان، ئاشتاق ئەر-ئايال ئاشتاق دەيدىغان ئىش باركەن. بۇ ئەبۇ دەردا رەزىياللاھۇ ئەنھۇ ئىككى دانە ئايال باركەن، بىرسى ئۇممۇ دەردا، ئۇممۇ دەردا كۇبرا، يەنە بىرسى ئۇممۇ دەردا سۇغرا دەيدىغان مۇشۇنداق ئىككى ئايال باركەن. ئەمدى بۇ چوڭ ئايال ئىكەن. ئەمدى بۇ ئايالنىڭ ئىسمى نېمە ئىدى؟ شۇنىڭ بىلەن بۇ ئۇممۇ دەردانى كۆردىكى، مۇبتەزىلەتەن. ئۇ ئۇممۇ دەردا رەزىياللاھۇ تائالا كۆردىكى، مۇبتەزىل كۆردى. يەنى نېمە؟ كىيىملىرى چۇگۇق، ئاشتاقچۇ كۆردى. قالايمىقان، ئاشتاقچۇ كۆردى. نېمە ئۇ كىيىم چۇگۇق، قالايمىقان، بىرسى ئايرىدە، بىرى مايرىدە، ھېچبىر چىرايلىق مانداقچۇ ئەمەس. ئايالدا كىيىم كىيگەنچۇ ئەمەس. مۇشۇنى كۆردى. كۆرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى سەلمان بۇ ئايالغا، ما شەئنۇكى، نېمە بولدى سىزگە؟ بۇ ئايالدەك كىيىم كىيسىز زاماندا رەتلىك، چىرايلىق مۇنداق قىلىپ. نېمە ئۇ كىيىم جۇل-جۇل، قالايمىقان، ماسلاشمىغان بۇنداق كىيىمنى كىيىپ، دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى ئۇ ئۇممۇ دەردا، ئەخۇكە ئەبۇ دەردا لەيسە لەھۇ ھاجەتۇن فىددۇنيا. مانا سېنىڭكى قېرىندىشىڭ ئەبۇ دەرداغا كەلسەك، ئۇنىڭكى مانا دۇنيادا، دۇنيا بىلەن ھېچقانداق ھاجىتى يوق بۇ ئادەمنىڭ. يەنى دۇنيادا ھاجىتى يوق دېگەن گەپ، دۇنيانىڭ ئىچىدىكى نېمە قىلىدىغان، لەززەت ئالىدىغان، ئۇ ئۇنىڭدىن شېرىن، تاتلىق نەرسە ئالىدىغان، ئۇنىڭدا ھاجىتى يوق. يەنى ئاياللار بىلەن مۇنداق جىنسىي مۇناسىۋەت قىلغان بىر ئىشى يوق بۇ ئادەمنىڭ دەيدۇ. شۇڭا بولمىغاندىكىن ئۇنى قىلىش نېمە ئۈچۈن قىلىدۇ ئاياللار چىرايلىق كىيىم كىيىنىشنى؟ چۈنكى مېنىڭكى ئېرىم ئۆزى ماڭىلا قارىسۇن، باشقا يەرگە قاراپ قالمىسۇن. ئۇنىڭكى ئاشۇنداق بىر شەھۋەت بىر نەرسە بولۇپ قالغان ۋاقتىدا مەن ئۇنى قاندۇراي، باشقا يەرگە نېمە قىلمىسۇن دەپ ئاشۇنداق ئۆزىگە جەلپ قىلىش ئۈچۈن ئۆزى ئېرىگە ياسىنىدۇ. شۇ مۇنداق قىلغان گەپ. ئەسلى مۇشۇنداق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرنىڭ ئۆزىمۇ ئىككى سىرتقا شۇ قاراپ قالمايدۇ. يەنە ئۆيگە كېلىپ كىيىم قالمىقى نېمە، كىيىملىرى قالايمىقان، ئۆينىڭ بىر يۈزى ئا يەرگە تۇتقان، يەنە ما يەرگە تۇتقان، پاسكىنا، ئاشتا بولغاندىكىن، بۇ ئەرنىڭ سىرتتىكى ئادەم بولغاندىكىن، ئۇ يەر بۇ يەردە كۆرۈپ، بۇ ئەرنىڭ ئۆزىمۇ كۆڭلى بىر خىل بولىدۇ. بەرگەندىكىن نەپرەتلىنىدۇ، ياققانچە. شۇڭا ئۆيگە كىرىپ بولغۇچە ۋارقىراپ، جارقىراپ ئاشتا قالغاندىكىن، بۇنى ئاندىكى ئىككىنچى ئايالغا نېمە قىلىدىغان گەپ، ئۇ چاغدا ئاسان بولغۇدەك دەيدىغان گەپ. ھەر ئىشنىڭكى قانداق بولۇشى ئەر نېمىنىڭ قولىدا، ئايالنىڭ قولىدا. شۇنىڭ بىلەن مۇشۇنداق دەپتۇ بۇ ئايال. گەپ ئوچۇق قىپتۇ-دە ئەمدى. شۇنىڭ بىلەن دېدى ئەبۇ دەردا رازىياللاھۇ تائالا، شۇنىڭ كەلدى ئەبۇ دەردا رازىياللاھۇ تائالا ئەنھۇ، شۇنىڭ كېپتۇ. كەلگەندىن كېيىن شۇ ئەبۇ دەردا رازىياللاھۇ تائالا ئەنھۇغا نېمىگە، سەلمانغا ئەبۇ دەردا بىر يېمەك ئېتىپتۇ، يەنى ئايالى يېمەك ئېتىپ ئەكىپتۇ ئەمدى. ئەكەلگەندىن كېيىن تۇرۇپ شۇنىڭ بىلەن دېدى ئەبۇ دەردا، كۇل پەئىننى سائىمۇن دەپتۇ سەلمانغا. سەن تاماق يە، مەن روزا تۇتۇۋالدىم، مەن يېمەيمەن دەپتۇ. دېگەندىكىن ئايالنىڭ گېپىنى ئۇقۇۋالدى-دە سالمان. ھە، ئايالىڭ چاتاق يوقكەن، ئىش يوقكەن، كېچىچە تەھەججۇد ئوقۇيمەن دەپ ئاشۇ ئىشنى قىلىدىكەن دېگەن گەپنى شۇ ئۇقۇپ قويۇپتۇ. ئۇقۇۋالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى سالمان رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ما ئەنە بىئاكىلىن ھەتتا تەكۇل. مەن سەن ما يېمەكنى يېمىگۈچىلىك مەن يېمەيمەن دەپتۇ. دېگەندىن كېيىن، ھە ماقۇل دەپ شۇڭا سەلمان يېدى دەيدۇ ئەمدى. ئەمدى چۈنكى نېمىشقا؟ چۈنكى كېچىچە ئاشۇ ئۇچاڭ ئۇخلىمىسا، كۈندۈزى روزا تۇتسا، چۈنكى بۇ ئىشنىڭكى ئۆزىمۇ، ئەر-ئايالداشلىق ئىشىمۇ، شۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە بىلەن كېلىدۇ؟ شۇ نەرسە يېمەكتىن كېلىدۇ. يېمەك دېگەننىڭكى ئۆزى ئاندىكى بۇ يېمەكنىڭ ئىچىدىكى مەلۇم ماددىنىڭ ئۆزى، مەن ئەر-ئايالنىڭ ئۆزىگە ئاللا تائالا مەلۇم ياشقا كەلگەندىن كېيىن ئاندىكى شۇ يەرگە بارىدىغان قىلىدۇ. بۇ شەھۋەت، بۇ مەنى. مەنى بولغاندىكىن ئۇ يەرگە كەلگەن ئۇ يېمىسە نەدىن كېلىدۇ؟ شۇڭا ئايالىغا مۇشۇ يېقىن كەلگۈسى كەلمەيدىغان مۇشۇنداق ئىش بولىدىغان گەپ. شۇنىڭ بىلەن ئەمدى كېچە بولۇۋىدى. باردى ئەبۇ دەردا رازىياللاھۇ تائالا قوپىمەن دەپ شۇنداقچۇ باردى. يەنى قوپماقچى بولدى. تەھەججۇد ناماز ئوقۇيمەن دەپ. دېگەندىن كېيىن دېدى ئەبۇ سالمان، نەم دەپتۇ. ئۇخلا دەپتۇ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن يەنە باردى دەيدۇ بۇ سالمان نېمە، ئەبۇ دەردا يەنە قوپقىلى. يەنە قوپىمەن دەپ، يەنە قىپتى، يەنە ئىككىنچى قېتىم يەنە ئۇخلا دەپتۇ. ئەمدى كېچىنىڭكى ئاخىرى بولۇۋىدى. دېدى سالمان، قوپ ھازىر ئەمدى دەپتۇ. دېگەندىن كېيىن شۇڭا دېدى دەيدۇ بۇ ئەۋن. شۇ ئىككىيلەن ناماز ئوقۇدى دەيدۇ. ئىككىيلەن بىللە تەھەججۇد ناماز ئوقۇپتۇ. ئوقۇغاندىن كېيىن دېدى شۇ ئەبۇ دەرداغا سەلمان رازىياللاھۇ تائالا ئەنھۇ. جەزمەن سېنىڭكى، سېنىڭ رەببىڭنىڭكى سېنىڭ ئۈستىدە نېمە بار؟ ھەققى بار. ئۇ قاۋۇ قاۋۇ. مانا ئاللا تائالا پەرز قىلغان ئاشتاق نېمىلەر بار؟ پەرز قىلغان ئاشتاق ئەمەللەر بار. بۇنى ئۆز جايىدا لايىقىدا قىلىش. بۇ ئاللانىڭ سېنىڭ ئۈستىدىكى نېمىسى؟ ھەققى، بۇ ئىبادەت قىلىش ئاللاغا. ۋە سېنىڭمۇ سېنىڭ ئۈستۈڭدە نېمە بار؟ ھەققى بار. ئۆزۈڭ، ئۆزۈڭ ئۈستىدە ھەققى بار. بۇ ھەققىنى بېرىشىڭ كېرەك. قانداق؟ مانا بۇ داۋاملىق ماددىي دۇنيادا ياشاۋاتقان بولغاندىكىن، بىز روھىي نەرسە، ماددا بىلەن كارىمىز يوق. ھا، ياقا دەپ تاشلىۋېتىپ ئۆزىمىزنىڭكى جىسمىنى قانداق ئىكەن، قانداق بولسا دەپ، ئۇچۇ بولمايدۇ. يەنە شۇنىڭدەك سېنىڭكى ئايالىڭنىڭمۇ سېنىڭ ئۈستۈڭدە ھەققى بار. سەن بۇنى بىلىپ قوي. ئانداق بولغاندىكىن بەرگىنى سەن ھەر ھەقنىڭكى ئىگىسىگە ئۆزىنىڭ ھەققىنى چۇ بەر. مانا بۇ مۇئمىن مۇسۇلماننىڭكى نېمىسى ئۇ؟ ئەخلاقى. دېدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن بۇ ئەبۇ دەردا رازىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەندىكىن شۇنىڭ بىلەن بۇ ئەبۇ دەردا بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سەدەقە سالمان. راست سالمان راست دەپتۇ. دېدى. ئەمدى رىۋايەتتىكى ئەبۇ جۇھەيپە ۋەھبەنۇ ساۋائىيۇ دېگەن ئادەم دېيىلىدۇ، ئۇنى ۋەھبۇل خەيرى دەپ ئاتىلىدۇ خەقنىڭ ئوتتۇرىسىدا. بىز ئەمدى يۇقىرىدا رىۋايەتنىڭكى سەنەدنىڭكى ئىچىدە نېمە دېدۇق ئۇنى؟ ئەۋن ئىبنى ئەبى جۇھەيپە. ئۇنىڭكى تەخەللۇسى ۋەھبە ساۋائىيۇ ئىكەن. بۇنى ئاندىن كېيىن نېمە دەپ ئاتىلىدىكەن؟ ۋەھبەل خەيرۇ دەپمۇ ئاتىلىدىغان ئادەم ئىكەن. بۇ يەردە سەنەدتىكى راۋىنىڭكى ئۈستىدە دېيىلىۋاتىدۇ. يەنى دېمەك، مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۆيگە مېھمان كەلگەن ۋاقتىدا جەزمەن ئۇنى ئۇلۇغلاپ، مۇشۇ يېمەك، ئىچمەك، مۇشۇ ئېتىپ ئۇنى ئۇلۇغلاش بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى ۋۇجۇدىدىكى ئىماننىڭ ئۆزى ئۇنى تەلەپ قىلىدىكەن. شۇنداق بولۇشى كېرەككەن، دەيدۇ ئەمدى. باب قول الضيف لصاحبه والله لا آكل حتى تأكل. مانا بۇ مېھماننىڭكى ساھىبى بولغان ئۆي ئىگىسىگە دېگەن سۆزنىڭكى بابىدۇر. نېمە دېگەن؟ والله لا آكل حتى تأكل. قەسەم ئاللاھقا يېمەيمەن، ھەتتاكى سەن يېگەن قەدەر. سەن يېسەڭ يەيمەن، بولمىسا يېمەيمەن دەپ قەسەم قىلسا، مېھماننىڭ ئۆزى ئۆينىڭكى ساھىبىغا، بۇ بولامدۇ، بولمامدۇ؟ يېگىلى ئۇنىمىسا ئۆينىڭ ساھىبى مەسىلەن. ھۆرمەتلەپ، ياق، مەن يېمەك يېمەيمەن، سىز قاچان يەپ بولغان، سىز كېتىپ بولغان، ئايرىم يەيمىز بولمىسا، مۇشۇنداق خىزمەت قىلىپ تۇرىمەن مەن دېسە، ئۇ چاغدا بولامدۇ، بولمامدۇ؟ مانا بۇ توغرىدا ئەبۇ جۇھەيپىدىن، مانا ھەدىس بار، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلغان نېمە بار؟ ھەدىسچۇ بار. دەيدۇ ئەمدى. ئۇ ھەدىس قاۋۇ يۇقىرىقى ئۆتۈپ كەتكەن نېمە؟ ھەدىس. مانا ھازىر ئەبۇ جەھىم يۇقىرىدا ھازىر ئۆتكەن ھەدىس. ۋوي. مۇۋاپىق كىرىپ كەپتۇ. باب ما يكره من الغضب والجزع عند الضيف. مانا بۇ بىر نېمىسىنىڭ بابىكى مەكرۇھ قىلىنىدۇ ئۇ نەرسىنى. مانا نېمە قىلىش؟ ئۇ مەكرۇھ قىلغان نەرسە نېمە؟ ئاچچىقداش، غەزەپ قىلىش، جەزەپەزە. يەنى جەزەپەزە دېگەن ۋارقىراپ، جارقىراپ، ھۆرت-پۆرت مۇشۇنداق قىلىشنىڭكى مەكرۇھ ئىكەنلىكىنىڭ بابىدۇر. نەدە؟ مېھماننىڭ قېشىدا. مېھماننىڭ قېشىدا ئاچچىق ۋارقىراپ، جارقىراپ، ئۇنىڭكى ۋارت-پۇرت قانداق قىلىش نېمە ئۇ؟ مەكرۇھ. بۇ مېھماننىڭ ئۆزىنى ھۆرمەتلەش ئۈچۈن قىلغان ئىشچۇ ئەمەس. ئۇنى نېمە قىلىش ئۇنى؟ ئۇنىڭكى زىتى بولغان، ئۇنى ھاقارەتلەش، كەمسىتىش، كۆزگە ئىلماسلىق نېمىسى. ئۇنداق بولغاندىكىن ئۆيگە كەلگەن مېھماننىڭ قېشىدا ھەرگىز ئۇرۇشۇشقا، ئۇرۇش-تالىشىشقا، غورت-پورت ئۇنداق بىر قىلىشقا، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، ئۆزىنىڭكى بالىلىرى بولسۇن، ئۇ يەرگە ئۇنداق قىلىش قەتئىي بولمايدۇ. نېمە بولمايدۇ؟ قەتئىيچۇ بولمايدۇ. ئابدۇراھمان ئىبن ئەبى بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ مېھمان قىلغان ئىدى، ئۇ ئادەم بىر جامائەتنى ئۈچۈن مېھمان قويۇپتىكەن. تەزەييەپە دېگەن گەپ، زورمۇ زور ئۇ ئادەمنىڭ ئۆزى ئىشنى قىلدى دېگەن گەپ. ئانداق بولغاندا بىر قانچە ئادەمنى ئاشۇ بىر يەردە ئەكىرىپ جاپا تارتىپ مۇشۇنداق مېھمان قىپتىكەن. شۇ بىلەن دېدى بۇ ئەبۇ بەكرى ئۆزىنىڭ ئوغلى بولغان ئابدۇراھمان ئىبنى ئەبۇ بەكرىگە، دۇنەكە ئەزياپەك. ئۆزەڭگە لازىم تۇت سېنىڭ مېھمانلىرىڭنى. ۋاي مېھمانلىرىڭ ئۆزەڭ لازىم تۇت، ئاشۇ يېقىن بولۇپ، ئاشۇ خىزمىتىنى قىلىپ مۇشتاق قىل، دەپتۇ. جەزمەن مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كېتىپ بارىمەن. سەن قالاپتۇ دەپتۇ، ئوغلى بولغاندىكىن. شۇنىڭ بىلەن سەن پارىغ بول، ئۇلارغا مېھمان قىلىشتىن شۇنىڭ ئالدىدىكى مەن كەلگەيمەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن كەلگەن قەدەر كېلىشتىن بۇرۇن ئۇلار مېھمان قىلىپ، مۇشۇنداق بىر ئىشقا نېمە قىل، ئۇنى تۈگەت، مېھماندارچىلىق قىلىپ بول دەپتۇ. شۇنىڭ بىلەن ھە ماقۇل دەپ، شۇنىڭ بىلەن ئابدۇراھمان ئىبنى ئەبۇ بەكىر ھە ماقۇل دەپ شۇ ماڭدى. ماڭغاندىن كېيىن شۇ ئابدۇراھمان ئۇلارنىڭكى قېشىغا ئۆزىنىڭكى نەرسە بىلەن نېمە قىلدى؟ باردى. يەنى ئۆزىنىڭ قېشىدا يەيدىغان، ئىچىدىغان مۇشۇنداق بىر نەرسە باركەن. ئەمدى بۇ رىۋايەت ماۋۇ. يەنە باشقا رىۋايەت، يەنە باشقا. شۇنىڭ بىلەن دېدى ئابدۇراھمان، ئىتئەمۇ، يېمەك يەڭلار، ۋاي يەڭلار، بېقىڭلار دېدى. دېگەندىن كېيىن شۇڭا دېدى ئۇلار. بىزنىڭ ئۆيىمىزنىڭكى خوجىسى قېنى، ئىگىسى قېنى، يەنى ئەبۇ بەكرى قېنى دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى ئابدۇراھمان، ۋاي يەڭلار دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، بىز مانا يېگۈچى ئەمەس بىز، ھەتتاكى ئۆينىڭ ئىگىسى، بىزنىڭ ئۆيىمىزنىڭ ئىگىسى بولغان ئاشۇ ئەبۇ بەكرى كەلگەن قەدەر بىز يېگىلى بولمايمىز، يېمەيمىز دەپ ئۇنىماپتۇ بۇلار. ئۇنىمىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى ئابدۇراھمان، ئىن ئىقبەلۇ، ۋاي قوبۇل قىلىڭلار، بىزدىن سىلىگە قىلغان زىياپەتنى نېمە قىلىڭلار، قوبۇل قىلىڭلار، ئۇنداق قىلماي، بۇنى يەڭلار دەپ ئاشۇ تەكەللۇپ قىپتۇ. قايتا-قايتا ئاشۇنداق دەپتۇ. چۈنكى بۇ ئەبۇ بەكرى ئەگەر ئىن جائە ۋەلەم تەتئەمۇ، ئەگەر جەزمەن ئەبۇ بەكرى ئەگەر كېلىپ قالسا ۋە سىلى يېمەك يېمىسەڭلار، جەزمەن بىز ئۇنىڭدىن بىر نەرسە ئۇچقۇچىمىز. نېمە قىلىمىز؟ ئۇنىڭدىن بىر نەرسە ئۇچقۇچىمىز. قانداق؟ بىزنى تىللايدۇ دەپتۇ. تىللاپ، مۇشۇنداق ھاقارەت، تەنقىدلەپ مۇشۇنداق قىلىدۇ. شۇ نەرسە ئۇچقۇچىمىز. ئەگەر ئۇ سىلتىمە يېمەي ئۇ كېلىپ قالغان بولسا، دەپتۇ. شۇنىڭ بىلەن يەنە ئۇنىمىدى دەيدۇ. ياق، ئاشۇ ئۆينىڭ ئىگىسى كەلمىسە بىز يېمەيمىز بۇ نەرسىنى دەپ. شۇنىڭ بىلەن تونۇدۇم مەن دەيدۇ ئابدۇراخمان. جەزمەن، ھە، بۇ يېگىلى ئۇنىمىدى. ئابۇ بەكرى نېمە دېگەن ئاتا، مەن كېلىپ بولغان قەدەر مېھماندارچىلىق ھەممىنى قىلىپ بول، ھەممە نەرسە يەپ مۇشۇنداق قىلىپ بولسۇن دېگەنتى. ئۇ ئۇنىمىدى. ئۇنىمىغاندىن كېيىن شۇڭا تونۇدۇم. جەزمەن بۇ ئەبۇ بەكرى ماڭا ئاچچىق غەزەپ قىلىدىكەن. يەجىدۇ دېگەن گەپ، ئەلەييە دەپ كەلسە، ئۇ چاغدا ئاچچىقى كېلىدىكەن، غەزەپ قىلىدىكەن دېگەن تونۇدۇم. ئەمدى ئۇلار، مەن ئۇلار كېلىۋىدى، ئەبۇ بەكرى كېلىۋىدى، تەنەھھەيتۇ ئەنھۇ. مەن ئەبۇ بەكرى مەن بىر تەرەپ بولۇۋالدىم دەيدۇ. مۈكۈپ، باشقا رىۋايەتتە مۇنداق بىر يەرگە مۈكۈپ ئاشتاق تۇرۇۋالدىم دەيدۇ. تۇرۇپ شۇڭا دېدى ئەبۇ بەكرى، ما سەنەتۇم، نېمە قىلدىڭلار؟ دېگەندىكىن خەۋەر بەردى بۇلار. شۇ ئەبۇ بەكرىگە، ۋوي، بىز يېمەك يېمىدۇق، ئەكىپتىكەن. ئۇنداق بولسا سەن كەلگەن ۋاقىتتا يەيمىز دەپ يېمىدۇق دېگەن خەۋەر بەرگەندىكىن دېدى ئەبۇ بەكرى، يا ئەبا بەكرى، يا ئابدۇراخمان دەپتۇ، ۋارقىراپتۇ. شۇنىڭ بىلەن شۈك تۇردۇم دەيدۇ. جىممىدە مۈكۈپ بىر يەردە تۇرۇۋالدىم دەيدۇ. ئاندىن كېيىن دېدى، ھەي ئابا، يەنە ئابدۇراخمان دەپتۇ. يەنە شۈك تۇرۇۋالدىم. ئۇنىڭدىن كېيىن ئۈچىنچى قېتىم ئاندىن كېيىن ئەبۇ بەكرى دېدىكى، يا غۇنسەر، يا ئەبلەخ، يا پەس دېگەندەك گەپ ئەمدى بۇ. قەسەم قىلىمەن ساڭا، ئەگەر بولساڭ سەن مېنىڭ ئاۋازىمنى ئاڭلىساڭ، تېخى چىقمىساڭ، جەزمەن مەن ھازىر قەسەم قىلىمەن، ۋاللاھى بىللاھى دېدى. شۇ قەسەم قىلىۋەتتى. شۇڭا چىقتىم دەيدۇ. چىقىپ ئاندىن كېيىن دېدىمكى، بۇ ئەھۋال نېمە ئۈچۈن يېمەك يېمىگەن سەن سورىغىن، سەن مېھمانلىرىڭنى سوراپ باق. دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، ۋاي ئابدۇراخمان راست دېدى. ئاش يېمەك ئىچمەك ھەممىنى ئەكەلگەنتى، ئاش زورلىغانتى، تەكلىپ قىلغانتى، بىز يېگىلى ئۇنىمىدۇق، ئۆينىڭ ئىگىسى كەلمىسە دېگەنتۇق دېدى. شۇنىڭ بىلەن ئېلىپ كەلدى بىزگە شۇ يېمەكنى ئابدۇراخمان نېمە قىلدى؟ ئېلىپ كەلدى دېگەندىن كېيىن دېدى ئەبۇ بەكرى. فإنما انتظرتموني، جەزمەن سىلەر مېنى كۈتتۈڭلىمۇ؟ قەسەم ئاللاغىكى، ئۇنداق بولسا بۇ يېمەكنى مەن بۇ كېچە يېمەيمەن دەپتۇ. شۇنىڭ بىلەن دېدى يەنە بىرلىرى. ئاندىن كېيىن قېلىپ قالغان ھېلىقى ئادەملەر. شۇنىڭ بىلەن قەسەم ئاللاغا بىزمۇ يېمەيمىز، ھەتتاكى سەن يېمەك يېمىگۈچىلىك. بۇ دەپ ئىككىسى قەسەم قىلىشىپتۇ. شۇنىڭ بىلەن دېدى ئابدۇراخمان، كۆرمىدىم مەن. مانا يامان ئىشنىكى، يامان ئىشنى مەن بۈگۈن كەچكە ئوخشاش شۇ كۆرمىدىم. بۈگۈن كەچ نېمە ئادا يامان ئەسكىشىپ كەتتى دەيدۇ. ئاي، ئەبۇ بەكرى ئاچچىقى كىرىپ، ئاشۇ قەسەم قىلىپ، ئاشۇنداق بولغاندا ناھايىتى ئېغىر يامان ئىش بولۇپ كەتتى. ۋاي لەكۇم، ما ئەنتۇم. ۋاي سىزگە، سىلىگە نېمە بولدى ئەمدى؟ نېمە ئۈچۈن سىلەر قوبۇل قىلمايسىلەر بىزگە، بىزدىن سىلىگىنىڭكى سىلىگە قىلغان زىياپەتنى نېمە ئۈچۈن قوبۇل قىلمايسىلەر؟ دەپ ئاندىن كېيىن، ھاتى تائامەك دەپتۇ. ئەكەل سېنىڭ يېمىكىڭنى ئەكەل دەپتۇ. ئەكەل دەپ ئاندىن كېيىن مانا ئېلىپ كەلدى بۇ ئابدۇراخمان ئەبۇ بەكرى يېمەكنى ئېلىپ كەلدى. شۇنىڭكى قولىغا قويدى. قولىغا چۈشۈپ بېرىپتۇ. قولىغا بېرىپ ئاندىن كېيىن ئەبۇ بەكرى دېدىكى، بىسمىللا. يېگەن ۋاقتى بىسمىللاھىررەھمانىررەھىم دەپ يەپ، ئەل ئۇلا لىششەيتان. باشتىكى گەپ، ۋاي قەسەم ئاللاغا مەن يېمەيمەن، قەسەم ئاللاغا ئۇرۇۋەتتىمەن، ئانداق قىلىمەن دەپ ئەبۇ بەكرى قەسەم قىلدى يا، ئۇنىڭدىن كېيىن ئۇنىمۇ قەسەم قىلدى، يېمەيمەن دەپ. مەن مۇشۇ شەيتان ئۈچۈن بوپتۇ، شەيتان ئالدىرىتىپ بىزنى مۇشۇنداق قىلىپ قويۇپتۇ، دېدى. شۇنىڭ بىلەن ئەبۇ بەكرى نېمە قىلدى؟ يېدى ۋە ئۇ جامائەتمۇ يېگەن، يېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا مۇشۇنىڭغا ئاساسەن، بۇ ھېلىقى ئاشۇنداق مېھماننى ئۇلۇغلاش جەھەتتە كىشىلەر بىر كەمچىلىك ئۆتكۈزۈپ قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ئاچچىق دەپ، شۇڭا ئەبۇ بەكرى ئابدۇراھمان نېمە قىلدى؟ ئاچچىق دېدى. ئاچچىق دەپ مۇشۇنداق قىلسا نېمە ئىكەن ئۇ؟ ئاشۇ مېھماننىڭ مەنپەئەتى ئۈچۈن قىلغان بولسا، ئۇ چاغدا نېمە بولىدىكەن؟ دۇرۇسچۇ بولىدىكەن. دەيدۇ ئەمدى. بابۇ قەۋلى زەيفى لىساھىبى ۋاللاھى لا ئاكۇل ھەتتا تەكۇل. مانا بۇ مېھمانلارنىڭكى، ئۆزىنىڭكى ئۆي ئىگىسىگە دېگەن سۆزنىڭكى بابىدۇر. قەسەم ئاللاھكى بىز يېمەيمىز، يېمەيمەن، ھەتتاكى سەن يېگەن قەدەر. دەپ مۇشۇنداق مېھمانلار ئاشۇنداق دېۋالسا بولامدۇ ئۆينىڭ ئىگىسىگە؟ دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىستە ئەبۇ جۇھفىدىنكى ھەدىسى بار، پەيغەمبەر رىۋايەت قىلغان يۇقىرىقى ئاشۇ ھەدىس شۇ. ئەمدى ئەبى ئوسماندىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ئوسمان، دېدى ئابدۇراھمان ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇما كەلگەن ئىدى. ئەبۇ بەكرى ئېلىپ كەلگەندە، ئەبۇ بەكرى ئۆزى ئۈچۈن بولغان بىر مېھماننى ياكى ئۆزى ئۈچۈن بولغان بىر مۇنچە مېھمانلارنى ئېلىپ كەتكەن ئۆيگە. شۇنىڭ بىلەن بۇ كەچقۇرۇن قىلىپ قالدى. بۇ ئەبۇ بەكرى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا. بىر ئىش باركەنمۇ دەيمەن. ئەمدى ئەبۇ بەكرى كېلىۋىدى، دېدى مېنىڭ ئاپام. ئىھتەبەستە ئەن دايپىك ياكى ئەدداياپىك دەپتۇ. ئەللەيلەتە دەپتۇ. سەن توسۇپ قالدىڭ. يەنى توختاپ قالدىڭ سەن سېنىڭ مېھمىنىڭدىن ياكى سېنىڭ مېھمانلىرىڭدىن بۈگۈن كېچە. بۈگۈن كېچە قانداق مېھمان ماڭا ئۆيگە باشلاپ قويۇپسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ، مۇشۇ نېمە ئۈچۈن كەلمىدىڭ؟ دەپتۇ. قالە، ما ئەشەيتەھۇم؟ ما ئەشەيتىھىم؟ دەپتۇكى ئەبۇ بەكرى. ئۇلارغا كەچقۇرۇن يېمەك بەرمىدىڭلىمۇ؟ دەپتۇ. دەپتۇ. دېگەندىكىن دېدى ئۇ ئايال، ئەرەزنا ئەلەي، بىز ئۇنىڭغا نېمە قىلدۇق؟ مېھمانلارنىڭ ئۆزىگە توغرا قىلدۇق. ياكى ئۇ مېھمانلارغا ئۇ ئۇنىمىدى. يېگۈچى ئۇنىمىدى. ۋە قىسقانە. رىۋايەتنىڭ ئۆزىدە نېمە قىلسا، باشقا بىر رىۋايەت، ما باشقا رىۋايەت. ئەمما بىز بىرلەشتۈرسەك، بۇ چاغدا بىر-بىرسى نېمە قىلىپ تولۇقلايدۇ. ياكى ئۇنىمىدى دەپتۇ ھېلىقى مېھمان. شۇڭا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئاچچىقى كېلىپ كېتىپتۇ. ئاچچىقى كېلىپ، شۇنىڭ بىلەن تىللاپ كېتىپتۇ. ۋە جەددە، ۋاي بۇنىڭنى كېسىۋاتسۇن، ۋاي بۇنىڭ چۈشۈپ كەتسۇن، قۇلىقى مۇنداق بولسۇن دەپ، شۇ جەددە دېگەن بۇنى كەستى دېگەن گەپ، جەدئان دېگەن گەپ. ئاشۇنداق بولۇپ كەتسۇن دەپ، ئاشۇنداق سەل تەنقىدلەپتۇ، تىللاپ كېتىپتۇ. ۋە قەسەم قىلدى بۇ ئەبۇ بەكرى ئۇنىڭكى بۈگۈنچە نېمە قىلمايمەن، يېمەك يېمەيمەن. دېگەنچۇ نېمە قالدى؟ قەسەم قالدى. شۇڭا مەن نېمە قىلغانتىم ئەسلىدە؟ مەن مۆكۈنۈۋالغانتىم دەيدۇ. ئەبۇ بەكرى، ما ھەدىس بىر قەدەر ئانى نېمە قىلدى؟ تەپسىلىي ما بايان قىلدى ماڭا. شۇڭا دېدى ئۇ ئەبۇ بەكرى، يا غۇسەر دەپتۇ. ئانىڭدا باشتا ئابدۇراھمان دەپ ئىككىنچى قېتىم، ئۈچىنچى قېتىم دەپتۇ. مانىدا بىر قانچە قېتىم دەپتۇ. شۇنىڭ بىلەن قەسەم قىلدى ھېلىقى ئايالمۇ، مەن يېمەيمەن ئۇ يېمەكنى دەپ، يەنە ئاپاممۇ مۇشۇنداق قەسەم قىلدى. ھەتتاكى ئەبۇ بەكرى يېمىگەن قەدەر مەن يېمەيمەن دەپ تۇرۇۋەپتۇ. شۇڭا قەسەم قىلدى، مېھمانلار ياكى ھېلىقى مېھمان يا بىر مېنىڭ مېھمان، ئۇلىمۇ يېمەك يېمەيدۇ ياكى ئۇلارمۇ يېمەك يېمەيدۇ، ھەتتاكى ئەبۇ بەكرى يېمەك يېگەن قەدەر. ھەممىسى قەسەم قىلىپ كەتكەن گەپ. قەسەم قىلىپ كەتكەندىن كېيىن دېدى ئەبۇ بەكرى، كەننا ھازى مىنە شەيتان. ئەنە مۇشۇ قەسەم قىلىپ دېگەن گەپتە، گوياكى ھەممىمىز قەسەم قىلدۇرۇپ خاتا ئىش ئەمدى. بۇ نەرسىنىڭ ئۆزى شەيتاندىن كېلىپتۇ بۇ، دەپ. شۇڭا قىچىدى ئەبۇ بەكرى، يېمەكنى قىچىدى، شۇڭا يېمەكنى يېدى، ئۇلارمۇ يېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىقى رىۋايەتتە ئاشۇنداق. بۇ يەنە باشقا بىر قانچە خىل رىۋايەت بار. شۇڭا باشلىدىلار ئۇلار، كۆتەرمەيدىلەر ئۇلار بىر لوقمىنى يەرلا، مانا زىيادە بولىدۇ شۇ يېمەكنىڭكى نېمىسىدە، تېگىدىن جىقراق، شۇ بۇرۇنقىدىن نېمە بولىدۇ، زىيادە بولىدۇ. يەنى ئۇلار شۇ ئەكەلگەن يېمەكنىڭ ئۆزىنى، يېگەنچە، بىر لوقما يېگەنچە، بۇرۇنقىدىن، يېمەكنىڭ ئۆزى ئاپتوماتىك ھالەتتە كۆپىيىپ كېتىپ بارىدۇ دەيدۇ. مۇشۇنىڭ ئۈچۈن كېتىپ بارىدۇ. شۇڭا دېدى ئەبۇ بەكرى، يا ئۇختى بەنى فىراس. ھەي، بەنى فىراسنىڭكى نېمىسى، سىڭلىسى. دەپتۇ. ئەمدى بۇنداق دېيىشتە شۇ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا شۇ ئايالنىڭكى شۇ قەبىلىسى قارىغان چاغدا بەنى فىراس دېگەن قەبىلىدىن بولغان بولۇشى مۇمكىن. شۇڭا ئەبۇ بەكرى مۇشۇنداق دەپتۇ ئۆزىنىڭ ئايالىغا. نېمە بۇ ئىش؟ يەنى بىر قانچە ئادەم يېمەك يەۋاتساق، 7-8، 10 نەچچە ئادەم. سەن ئەكەلگەن يېمەكنىڭ ئۈستىدە يېگەنچە ئوۋۇپ كېتىپ بارىدۇ. نېمە ئىش بۇ؟ دەپتۇ. دېگەندىكى ئۇ ئايال دەپتىكى، ۋە قۇررەتە ئەينى. ھاي، ھەي، مېنىڭ كۆزۈمنىڭ قارىچۇقى. ئەمدى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئايالى، مەن ئۇممۇ رومان، يەنى ئاشتاق دەپتۇ-دە. دېمەك، ئاشۇنداق چىرايلىق، ۋاي كۆزۈمنىڭكى نېمىسى، قارىچۇقى، ۋاي شەكىرىم، ئابىدا دېيىشنىڭ ئۆزى، بۇ ئىسلام دىنىمىزدا باركەن. ئاياللارنىڭ ئۆزى ئەرگىچۇ دەيدىكەن. دېسە نېمە بولىدىكەن؟ ساۋاب بولىدۇ مانا. مانا بۇ ھازىر قوپۇپ، بۇ كاپىرلار، مۇناپىقلارنىڭ گېپىنى ئۇ يەر بۇ يەر كۆرۈپ قېلىپ، ھەيران قېلىپ، تېخى ئاشۇ ما يەرگە چىقىپ تېخى ئۆرە-تۈرۈكلۈك مانداقكەن دېيىشىپ، ئەسلى ئاياللارنىڭ ئۆزى ئېرىگە مۇشۇنداق قىلغان بولسا، بۇنداق ئىش بولمايدىغان گەپ. بولمايدىغان گەپ. ئەمما بۇ ئىشنىڭ ئۆزىنى ئۆزىدىن كۆرمەيدۇ ئاندىن كېيىن. ئاندىن كېيىن ئۆزىدىن كۆرمەي، باشقىدىن كۆرۈپ، مۇشۇنداق قوپال دەيدىغان گەپ. شۇنىڭ بىلەن جەزمەن بۇ يېمەك ھازىر ھەر ئاينى كۆپرەكتۇر، شۇنىڭدىن ئالدىدىكى بىز يېگەيمىز بىز. يەنى بىز يېيىشتىن بۇرۇنقىدىنمۇ ئاۋۇپ كەتتى بۇ يېمەك ھازىر. ھەي كۆزۈمنىڭ قارىچۇقى، دەپتۇ. شۇنىڭ بىلەن ئۇلار ھەم يېدى ۋە ئەۋەتتى. بۇ يېمەكنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەبۇ بەكرى ئەۋەتتى. ئەۋەتىپتۇ. شۇنىڭ بىلەن فذكر أنه أكل منها. شۇڭا زىكىر قىلدى ئابدۇراھمان شۇنىكى ئەبۇ بەكىر بۇ يېمەكتىنمۇچۇ يېدى. شۇڭا قەسىمىنى بۇزدى. بۇزۇپ قالغاننى بۇزۇپ، ئاندىن كاپپارەت باشقا بەردى. كاپپارەت بېرىپ مۇشۇنداقچۇ قىلدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئۆيگە كەلگەن مېھماننىڭ ئۆزى، مانا يېمەك يېگىلى ئۇنىمىغان بولسا، ئۆينىڭكى ئىگىسى، سىلى يېمەك يېمىگەن قەدەر بىز يېمەيمىز دېسە نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ. ئەمدى يېمەك يېمەي تۇرۇۋالسا، ئۇ چاغىمىزدا ئۆيگە كەلگەن مېھماننىڭ ئۆزىنىمۇ كۆڭلىگە شەك چۈشىدىغان گەپ. نېمىشقا يېمىگەندۇ بۇ يېمەكنى؟ دەپ ھەر خىل گۇمان قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئاشۇ مېھمان كەلگەن ۋاقىتتا بىللە ئولتۇرۇپ يەپ، مانا ئاشۇنىڭ خىزمىتىنى قىلغان نېمە ئۇ ناھايىتى ياخشى. باب إكرام الكبير ويبدأ الأكبر بالكلام والسؤال. مانا بۇ چوڭ كىشىنىڭكى ئۆزىنى ئۇلۇغلاشنىڭكى بايان قىلىشنىڭ بابىدۇر. يەنى بىر سورۇننىڭ ئۆزىدە، بىر يەرنىڭ ئۆزىدە چوڭ كىچىك كىشىلەر باركەن. چوڭلارنىڭكى ئۆزىگە، چوڭلارنىڭ ئۆزىگە كىچىكلەر نېمە قىلىش كېرەك؟ ئۇنى ھۆرمەتلەش كېرەك. ھۆرمەتلەشنى قانداق قىلىدۇ؟ ئۇلارنىڭكى ئالدىدا ئۆتمەيدۇ. ئۇلارنىڭ ئالدىدا گەپچۇ قىلمايدىغان گەپ. ئۇلارنىڭ خىزمىتىنى قىلىدىغان گەپ. مانا بۇ، مەن بىر مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان كىشىلەرنىڭ نېمىسى بۇ؟ نېمىسى بۇ؟ ئاداب، ئەخلاقى. ھازىرقىدەك چوڭ قانداق، كىچىك قانداق، ھازىر ھەممىسى نېمىدەك، ھايۋاندەك ياشايدىغان بولۇپ كەتتى. ھۆرمىتىمۇ يوق، ھېچقانداق چوڭ شەھەردە ئاشتاققۇ زادى. مۇشۇنداق بولۇپ كەتتى. بۇ ئىسلام دىنىمىزنىڭ ئوتتۇرىغا قويغان، مانا ئەخلاقتىن ئىبارەت بولغان بۇ ئۆلچەمگىمۇ زىت. ئۇنىڭ ئۈچۈن بىزدىن ياش جەھەتتە مۇشۇنداق چوڭ بولغان بولسا، ئۇنى قانداق قىلىشىمىز كېرەك؟ ھەر تەرەپتىن ئۇلارنى ھۆرمەتلىشىمىز كېرەك. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇلارنىڭكى بىزنىڭكى ئالدىدا تۇغۇلۇپ، بىزدىن بىر قانچە ياش يۇقىرى بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن بىزگە قارىغان ۋاقتىمىزدا ئۆزىدە ئۇلارنىڭكى بۇ ياخشى ئىشنى قىلىشى، ئىبادەت ۋە ئۇنىڭدىن باشقا ئىشنى قىلىشى نېمە ئۇ؟ جىق. جىق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بىزدىن ئۇ نېمە بولىدۇ؟ يۇقىرى بولىدۇ. يۇقىرى بولغاندىكىن ئۇنىڭكى شۇ يۇقىرى بولغاندىكىن ئاش يۇقىرى بولۇش ھەققىنىڭكى ئۆزىگە بىز ئۇنى رىئايە قىلىپ، ئۇنچە ھۆرمەتلىشىمىز كېرەك. ئەمدى باشلايدۇ. مانا چوڭ ئادەم، مانا گەپ قىلىشنى چوڭ ئادەم باشلايدۇ. ئاتىكاشلىق ئۇششاق كىچىك ئادەم ئۇنداق، ئاياغدا كىچىكلەر ئۇنداق قىلسا بولمايدۇ. يەنە شۇنىڭدەك، مانا چوڭ ئادەم سوئالدىن نېمە قىلىدۇ؟ سوئال سوراشنى چوڭ ئادەم نېمە قىلىدۇ بۇ يەردە؟ سورايدۇ. ئەمدى بۇ يەردە چوڭدىن باشلاش كېرەك دېگەن گەپنىڭ ئۆزىدىن ياش چوڭ ھەم ئىلمىدا چوڭ دېگەن گەپ چىقىدۇ. ئەمدى ياش چوڭ بولسىمۇ، لېكىن ئىلىمدە كىچىك بولۇپ، ئۇ ئادەمنىڭ، ئۇ بالىنىڭ ئۆزى ئىلمىدا نېمە ئىكەن؟ يۇقىرى ئىكەن. ئالىم بوپتۇ، ھاپىز بوپتۇ، مانا ئاقارنى بەرقىدىغان بىر قانچە يىلچۇ، بىر قانچە يىل ئوقۇپ، مۇشۇنداق رەسمىي دىنىي ئىلىم ئۇ كىشىنىڭ ۋۇجۇدىدا باركەن. شۇنداق بولسىمۇ، بىزنىڭ ئىسلام دىنىمىزدا بۇ ئادەمنىڭ ئۆزى، ياشتا چوڭ ئادەمنىڭ ئۆزىدىن ياش چوڭ بولغان بولسىمۇ، ئۇنىڭدىن نېمە دەيمىز؟ ئۇنىڭدىن ئۇلۇغ دەيمىز. ئۇنىڭغا قارىتا ئۇنداق بىر سورۇننىڭ ئۆزىدە ئاشۇ ئەھلى ئىلمى، ئاشۇنداق ياشنىڭ ئۆزى كىچىك بولسىمۇ، ئۇنىڭكى دىنىي مەلۇماتى يۇقىرى بولغان بولسا، ئۇ چاغدا بۇنى ئۇنىڭكى تۆپىگە چىقىپ، ئۇنى ھۆرمەتلەيمىز. نېمىشقا؟ چۈنكى ئۆمەر، نېمە؟ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنى مۇشۇنداق ھۆرمەتلەپ مۇشۇنداق قىلاتتى. بولمىسا ئابدۇللا ئىبن ئابباسنىڭكى ئاشۇ، مەن ئۆزىنىڭكى شۇ چاغنىڭ ئۆزىدىكى ساھابە شۇنداق دېگەن. ئۆمەرنىڭ دېگەن نېمە ئىشى بۇ؟ بۇ ئابدۇللا ئىبن ئابباستەك بىزنىڭ بالىلىرىمىز بار. ئۇنى ئەكىرىپ ھۆرمەتلەپ، مۇشۇ يەرگە ئەكىرىپ ئۆزىنىڭكى، مەن ئەتراپىدىكى مۇشاۋىرەتنىڭ قاتارىدا ئۆزىنىڭ يېنىدا توختىتىپ ئۇنداق بىر قىلمايدىغۇ. بۇ نېمە قىلغان ئىشى ئۆمەرنى دەيدۇ ئەمدى. دېگەندىن كېيىن بۇ گەپنى ئاڭلاپ، ئاندىن كېيىن بىز مەلۇم ئەنە ئوقۇدۇق، ئەنە نەچچە قاتار. شۇڭا قانداق قىلىپ ئىسپاتلاپ، ئەنە كۆردۈڭمۇ؟ مەن ما ئابدۇللا ئۆمەر دېگەن، مەن ئابدۇللا ئابباس دېگەن، مەن مۇشۇنداق ئالىم. ئالىم بولغاندىكىن بۇ يەردە ئىسلام دىنىمىزدا بىر ئادەمنىڭكى پۇلى، كىيىۋالغان كىيىمى ياكى ئۇ ئادەمنىڭكى مىنىۋالغان ماشىنىسى، يا تۇرۇۋاتقان نېمىسى، ئۆيىگە قاراپ، بۇ ھۆرمەتلىك ئۇنى بار نېمە قىلمايمىز، باغلىمايمىز. ئۇنىڭكى ھۆرمەتلىك، يەنى ئۇلۇغ ئىكەنلىكى ئۇنىڭكى ۋۇجۇدىدا دىنىي ئىلىمنىڭكى بولۇشى. بۇ نېمە بولىدۇ؟ ھۆرمەتلىك دەپ نېمە قىلىدۇ؟ سانىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردە ئەمدى شۇ ھۆرمەتتە ياش كىچىك بولسىمۇ، ھۆرمەتتە ئىلىمدە ئاشۇنداق يۇقىرى بولغان بولسىمۇ، ئۇنى ھۆرمەتلەپ، ئۇنى مانا ئەڭ باشتا شۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئۇنى ھۆرمەتلەيمىز. ئۇنىڭكى بىر گەپنى باشلاپ، مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇنى باشقا سوئال سوراي دېگەن ئىش مۇشۇنداق قىلغان بولسا، شۇ ئادەم نېمە قىلغان گەپ؟ باشلانغان گەپ. ئەگەر ئۇلارنىڭكى ھەممىسى ئوخشاش بولۇپ قالغان بولسا، ئۇ ئىلمى يوق، مۇشۇنداق ياكى ئوخشاش بولۇپ قالغان بولسا، ياش تەرەپتىن بولغان ئادەمنىڭ ئۆزى نېمە قىلغان گەپ ئۇ يەردە؟ ئۇنى ھۆرمەتلەپ شۇ قىلغان گەپ. مانا بۇ. رافى ئىبن خەدىج، سەھل ئىبن ئەبى ھەسەمەدىن رىۋايەت قىلىنىدۇ بۇ ئىككىيلەندىن. جەزمەن بۇ ئىككىيلەن ھېدىس بايان قىلىپ بەردى بۇ ئىككىيلەن. شۇ كىمگە؟ مانا بۇشەير ئىبن ياسار دېگەن ئادەمگە ھېدىس بايان قىلىپ بەردى. شۇنداق دەپ جەزمەن ئابدۇللا ئىبن سەھل، مۇھەييەسەت ئىبن مەسئۇد دېگەن ئىككى ئادەم مانا كەلدى، بۇ ئىككى ئادەم خەيبەرگىچۇ كەلدى. خەيبەرنىڭ ئۆزى مانا ھازىرقى مەدىنەمدىن مانا غەرب تەرەپتە كېلىدىغان، يەنى غەرب شەرق تەرەپتە كېلىدىغان، بۇ بىرەر 200 كىلومېتىر كېلىدىغان بىر يەردى. شۇ يەرگە بۇ مەدىنەمدىن ئۇلار ئاشۇ يولغا چىقىپ ئاشۇ يەرگە بېرىپتۇ. شۇنىڭ بىلەن ئايرىلىپ كەتتى، بۇ ئىككىيلەن خورمىزارلىقتا ئايرىلىپ كېتىپتۇ. قارىغاندا خورمىزار، خورمالىمە دەپمۇ بىر ئىش قىلىپ، بىرسى ئۇ تەرەپكە، بىرسى بۇ تەرەپكە كېتىپتۇ. كەتكەندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە ئابدۇللا ئىبن سەھل ئۇ يەردە ئۆلتۈرۈلۈپتۇ. كىم ئۆلتۈرگەن مەلۇم ئەمەس. ئەمدى يەھۇدىي بولغاندىن كېيىن بەلكىم يەھۇدىي ئۆلتۈرۈۋاتقان گەپ. شۇنىڭ بىلەن كەلدى ئابدۇراھمان ئىبن سەھل. يەنى بۇ ئابدۇللا ئىبن سەھلنىڭكى ئاكىسى يا ئىنىسى بولغان قان قېرىنداشنىڭ ئۆزى ئابدۇراھمانچۇ كەلدى. يەنە ئابدۇراھمان، خۇۋەيسە، مۇخەييىسە بولغان مەسئۇدنىڭكى ئوغۇللىرى. ئىككى ئوغلىچۇ كېپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېپتۇ. شۇنى كەلگەندىن كېيىن شۇنى گەپ قىلدى ئۇلار، ئۆزىنىڭكى ساھىبى بولغان ئابدۇللا ئىبن سەھل بولغان مەقتۇلنىڭكى ئىشى ھەققىدىچۇ گەپ قىلدى. ۋاي، مانا يا رەسۇلاللا، بۇ ئابدۇللا ئىبنى، بۇ كىم ئۇ؟ سەھلنى ئۆلتۈرۈۋېتىپتۇ. بۇنى ما ئۆلتۈردىمىكىن؟ بۇ ئىككىسى كەتكەنتى، نېمە بىلەن، ھېلىقى، نېمە بىلەن؟ مۇخەييەسە ئىبن مەسئۇد دېگەن ئادەم. شۇ ئادەمنىڭ ئىككىسى كەتكەنتى، بىرسى ئايرىلىپ كېتىپتىكەن، ئۇنىڭ ئىككىسى كېتىپ، بۇنى ئۆلدى دەپ كەلدى. بۇ قانداق بولغىنى بۇ؟ دەپ شۇنداق دەپ، ئاندىن قانداق مانداق قىپتۇ. باشلىدى ئابدۇراھمان ئىبنى، ھېلىقى ئانىڭكى، ئابدۇراھماننىڭكى، مانا سەھل گەپ باشلاپتۇ. ۋە بولغان ئىدى بۇ ئابدۇراھمان، ھېلىقى كەلگەن قومنىڭكى ئەڭ كىچىكى ئىدى. ئاشۇنداق بولغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، كەببىرىل كۇبرا. يەنى چوڭدىن باشلىغىن. كەببىر دېگەن چوڭدىن باشلا، چوڭلاردىن دېگەن گەپ. چوڭلاردىن باشلا دېگەن گەپ. ئەسلى ئىبدەل كۇبرا دېگەن گەپ. كۇبرا دېگەن ئەكبەرنىڭ نېمىسى؟ جەمئىسى. يەنى چوڭلاردىن باشلا. يەنى گەپنى ئۆزى سەن قىلماي، چوڭنى گەپ قىلسۇن. ياكى دېدى، ساھىبەكۇم، ئاندىن كېيىن دېدى. دېدى يەھيا، شۇڭا پەيغەمبەر شۇنداق دەپتۇ. يەنە يەھيانىڭ رىۋايىتىدە، ليەلىيەل كالامەل ئەكبەر. ما رىۋايەت شۇنداق دەپتۇ. تاشۇكى يېقىن بولسۇن گەپ قىلىشقا چوڭى. چوڭ گەپ قىلىش يېقىن بولسۇن، شۇ ئادەم قىلسۇن دەپتۇ ما يەھيانىڭ رىۋايىتىدە. شۇڭا گەپ قىلدار ئۇلار، شۇ ئۆزىنىڭ ساھىبى بولغان ئابدۇللا ئىبن سەھلنىڭكى ئاشۇ ئىشى ھەققىدىكى، يا ئۇنىڭكى دىيەت ئالىمەن. بۇنى يا قىساس ئېلىپ بەرسۇن، يا نېمە قىلىپ بەرسۇن دېگەن توغرا بۇ گەپنى قىپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. ئەتەستەھىققۇنە قەتىلەكۇم. ئايا، ھەقنى ئالامسىلەر؟ سىلىنىڭكى مەقتۇلۇڭنىڭكى دىيىتىنى ئالامسىلەر؟ قەتىل دېگەن نېمە؟ مەقتۇل. يەنى سىلىنىڭكى ئابدۇللا سەھلۇۋا، بۇنىڭكى تۇغقانلىرى ئەنە، ئاكا-ئىنىلىرى. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭكى دىيىتىنى ئالامسىلەر ئۇنداق بولسا؟ بۇنىڭ ئەمدى كىم ئۆلتۈرگەن يوق، قىساس ئالغىلى بولمايدۇ. ئەمدى بۇ يەردە قاسامەت دەيدۇ. مانا ئاشۇنداق بىر يەردە ئاشۇنداق بىر ئادەم ئۆلگەن بولسا، بىر مەھەللىنىڭ ئۆزىدە، ئۇ چاغدا شۇ مەھەللىنىڭ ئۆزىدە كىمنىڭ ئۆلتۈرگەنلىكىنى ئۇققىلى بولمىسا، ئۇ چاغدا شۇ مەھەللىنىڭكى ئۆزىدىكى ئادەملەرگە شۇ ئۆلتۈرگەن ئادەمنىڭكى ئاشۇ تۆلەيدىغان تۆلەمنىڭ ئۆزى چاچىدىغان گەپ. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ قىسامەت دەيدۇ. قىسامەت دەيدۇ. شۇنىڭ بىلەن مۇشۇنداق قىلامسىلەر ياكى دېدى، سىلىنىڭكى ساھىبىڭلارنىڭكى ئاشۇ ھەققىنى تەلەپ قىلامسەن؟ مانا سىلىنىڭ ئىچىڭدىن بولغان 50 ئادەمنىڭ قەسىمى بىلەن. سىلىنىڭ ئىچىڭدە 50 ئادەم ئۆزى، مەن مۇجەزمەن پالان ئۆلتۈردى دەيدۇ. ئۆلتۈردى دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن كىم ئايال مۇخەيمىس نېمە ئايلىقى كەتكەن ئادەمنىڭ ئۆزى، بۇ ھېلىقى مۇخەييەسەت مەسئۇد. مەن مۇشۇ ئۆلتۈردى ياكى يەھۇدىنىڭ ئۆزى پالان ئۆلتۈردى دەپ سىلىنىڭ ئىچىدە 50 دانە ئادەم قەسەم قىلسۇن. قىلامدۇ؟ دېگەندىكى دېدىلەر ئۇلار، يا رەسۇلۇللا، بۇ بىر ئىشكەنكى، بىز ئۇنى قىلىپ باقمىغان، كۆرۈپ باقمىغان بىر ئىشكىنا بۇ، دەپتۇ. يەنى بىر ئادەمنىڭكى ئاشۇ قاتىل ئۇقمىغاندىكىن قاتىل مەقتۇلنىڭ ئىگىسى ئاشۇ داۋانى قىلىشقا بېرىپ، مەن مۇشۇ ئادەمنى جەزمەن مېنى ئۆلتۈردى دەپ ئۇ چاغدا 50 دانە قەسەم قىلغان گەپ. بۇ نېمىشقا؟ چۈنكى بىر ئادەمنى ئۆلتۈرۈش دېگەن، ئۆلتۈردى دېگەن گەپنىڭ ئۆزى ناھايىتى ئېغىر ئىش. ئۇنىڭ ئۈچۈن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭ ئىسلام دىنى شۇڭا بۇنىڭغا 50 ئادەمنى قەسەملىشىشنى تەلەپ قىلىدۇ. دېگەندىكى بۇنى باقمىغان ئىش بولغاندىكىن بۇلار ھەيران قالغان گەپ. بۇ كۆرۈپ باقمىغان بىر ئىشكەن بۇ. دەيدۇ. دېگەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇنداق بولسا، فدبركم اليهود في أيمان 50 منهم. ئۇنداق بولغان بولسا، سېنى بەرى قىلىدۇ. يەھۇدىي، ئۇلاردىن 50 ئادەمنىڭ قەسىمىدىن سېنى بەرى قىلىدۇ. يەنى يەھۇدىينىڭ ئىچىدىن 50 دانە ئادەم قەسەم قىلدى، بىز ئۆلتۈرمەيمىز دەپ، ئۆلتۈرمىدۇق دەپ. ئۇ چاغدا بۇلار بەرى بولىدۇ، پاكىز بولىدۇ. ئەمدى مۇشۇنى قىلامسىلەر؟ قەسەم قىلىپ بەرسۇن. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدىلەر ئۇ كەلگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلگەن ئادەملەر، يا رەسۇلاللا، ئۇ يەھۇدىي دېگەن كاپىر قوم تۇرسا. ئۇنداق كاپىر قوم تۇرسا، قەسەم قىلىۋەردى ئۇلار، دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن فواداهم رسول الله من قبله. شۇنىڭ بىلەن دىيەت بېرىشكە ھۆكۈم قىلدى ئۇلارغا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆز تەرىپىدىن. ئۇنداق بولغان ۋاقىتتا ئانى ئۆلتۈرگەن ئانىغا قەسەم قىلىپ بەرسە ئۇنىمىدى. ئاندىن كېيىن سەن ئۆلتۈردۈڭ دەپ مۇخەييىسىگە دېسە ئۇنىمىدى، ياق. مانا قەسەم قىلدى، ياق. يەھۇدىيغا ھەممە ئۇنىمىدى. ئۇنىمىغاندىن كېيىن بۇنىڭغا تۆلەپ بېرىدىغان تۆلەمنى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى بىۋاسىتە ئىسلامىي دۆلەتنىڭ خەزىنىدىن ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭكى مۇشۇنداق نېمە قىلىپ قويغان، ئۆزىگە ئاللا تائالا ئۆزى خالىس قىلىپ قويغان ئاشۇنداق نېمە بار، ئولجا بار. شۇ ئولجىدىن ئېشىپ قالغان ئاشۇنداق نەرسىنى ئۆزۈم بېرەي دەپ مۇشۇنداق قىلدى. دېدى سەھل. شۇنىڭ بىلەن تاپتىم مەن بىر تۆگىنى، شۇ تۆگىلەردىن بولغان، شۇ ئابدۇللا ئىبن سەھلنىڭكى تۆگە بېرىپتىكەن-دە، بېرىپتىكەن، ئۇنى كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئۇ تۆگىنى بۇ يەردە تېپىپتۇ. تېپىپ ئالدىم دەيدۇ. شۇنىڭ بىلەن كىردىم مەن ئۇلار ئۈچۈن، يەنى يەھۇدىيلار ئۈچۈن بىر قوتانغا چۈشۈپ كىردىم. كىرسەم، شۇنىڭ بىلەن ئۇ تۆگىنىڭ ئۆزى مېنى پۇتى بىلەن تېپىۋەتتى. دەيدۇ. قارىغان چاغدا يەھۇدىيلار ئۆلتۈرۈۋېتىپتۇ. دېدىلەر، يەنە ئىسپانىيە قىلىپ بەردى ماڭا، يەھيا، يەھۇزا بۇشەير، بۇشەير سەھلىدىن، دېدى يەھيا. يەنە بىر رىۋايەتتە، گۇمان قىلىمەن، شۇنىڭكى جەزمەن ئۇ دېدى، رافىئە ئىبن خەدىجە بىلەن. دەپتۇ رىۋايەت راۋىنى دېدى ئىبن ئۇيەينە، دېدى ئىبن ئۇيەينە. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە يەھيا بۇگۇسى بۇشىردىن، سەھلدىن يالغۇز. ئانىڭدا ئىككىيلەنتى، مانىدا يالغۇز مۇشۇ رىۋايەت قىلىپ بەردى دەپ مۇنداق رىۋايەت باركەن. يەنى دېمەك، مانا مۇشۇنداق يەرنىڭ ئۆزىدە چوڭدىن ئىشنى باشلاش كېرەك ئىكەن. ئىلمىي ياش جەھەتتە كىم چوڭ بولسا شۇ. يەنە ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، خەۋەر بېرىپ بېقىڭلار ماڭا، بىر دەرەخنىڭكى، ئۇ دەرەخنىڭكى ئوخشىشى مۇسۇلمانغا ئوخشايدۇ. قانداق دېسە، مانا كېلىدۇ، كەلتۈرىدۇ، كېلىدۇ، شۇ مېۋىنىڭكى، مانا شۇ دەرەخنىڭكى مېۋىسى ھەر ۋاقىتتا ئۆزىنىڭكى رەببىنىڭ ئىزنى بىلەن قىش-ياز كېلىدىغان بىر دەرەخ بار. بۇ مۇسۇلمانغا ئوخشايدۇ. مۇسۇلماننىڭكى بارلىق ئىشلىرى نېمە؟ كېچە بولسۇن، كۈندۈز بولسۇن، قىش بولسۇن، ياز بولسۇن، داۋاملىق ئۆلگەن قەدەر ياخشى كېلىدىغان نېمە ئۇ؟ كىشى. بۇ مۇئمىن، مۇسۇلمان دېمەك، ئۇنىڭكى پۈتۈن ۋۇجۇدىنىڭكى ھەممىسى ياخشىلىق بىلەن قاپلانغان دېگەن گەپ. ئۇنىڭكى ۋۇجۇدىدىن، سۆزىدىن، ھەرىكىتىدىن، قىلىقتىن، پىكرىدىن، خىيالىدىن ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە يامانلىقچۇ چىقمايدۇ دېگەن گەپ بولىدۇ. نېمە بولىدۇ؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگىنى شۇ. چىقمايدۇ دېگەن گەپ. مانا ھەر ۋاقىت ئۆزىدە ئۇنىڭكى مېۋىسى ئۆزىنىڭ رەببىنىڭ ئىزنى بىلەن شۇ كېلىدىغان بىر دەرەخ بار. ۋە چۈشمەيدۇ. مانا ئۇ دەرەخنىڭكى يوپۇرمىقى قىشمۇ يازمۇ چۈشمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ مۇسۇلماننىڭكى مۇشتاق بولىدۇ. مانا چۈشمەيدىكەن، قانداقكى قىشمۇ ياز بۇنىڭكى يوپۇرمىقى چۈشمىگەندەك، مۇئمىن مۇسۇلماننىڭ ئۆزى قىلىۋاتقان ئەمەل بولغان بولسا، ئۇنى ھېچقانداق ۋاقىتتا نېمە قىلمايدۇ، چۈشۈرمەيدۇ. تەرك ئېتىپ قىلمايدۇ. ئۇنداق بولسا مۇشۇ بىر دەرەخنى دەپ بېقىڭلار. قايسى دەرەخ ئۇ؟ دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن مېنىڭكى كۆڭلۈمگە خورما دېگەن دەرەخچۇ نېمە قىلدى؟ كەچتى. ھە، خورما دېگەن دەرەخكەن دەپ كەچتى. شۇنىڭ بىلەن كەرھ كۆردۈم مەن گەپ قىلىشتىن. نېمىشقا؟ ۋە شۇ جايدا ئەبۇ بەكرى ۋە ئۆمەر بارتتى. ئۇ كىم ئۇ؟ چوڭ، مەن كىچىك. شۇڭا مەن نېمە قىلمىدىم؟ گەپ قىلمىدىم. ئەمدى ئۇ ۋاقىتتاكى بۇ ئىككىيلەن گەپ قىلمىۋىدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇ خورما دەرىخى، دېدى. شۇنىڭ بىلەن بىز ئۇ يەردىن چىقتۇق. چىققان ۋاقتىمىزدا مېنىڭ ئاتام بىلەن دېدىم مەن، ھەي ئاتا، كېچكەن ئىدى مېنىڭكى نەپسىمگە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ گەپ دېگەن ۋاقىتتا خورما دېگەن گەپ كەچكەن ئىدى. دېگەندىكىن دېدى، ما منعك أن تقولها؟ سەن ئۇ گەپنى دېيىشتىن سېنى نېمە توستى؟ دېسەڭ بولمامدۇ؟ دېگەندىكىن، ئەگەر دېگەن بولساڭ، سەن ئۇ گەپنى مېنىڭ بۇ دېگەن گېپىڭ ئۆزى ماڭا پالان پالانىدىن شۇنداق ياخشىچۇ بولدى. سەن مانا ئاشۇ قىزىل تۆگە بەك ياخشى ئەمدى ئەرەبلەرنىڭ نەزىرىدە. بۇنىڭدىن ماندا ماندا نەرسە ماڭا ئەكىپ بەرسەڭمۇ، بۇنىڭدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا گەپنى قىلساڭ بەك ياخشى ئىدى، دېدى. دېدى ئابدۇللا ئىبن ئۆمەر، توسمىدى مېنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىدا ئاشۇ گەپنى قىلىشتىن. مېگىرىنكى جەزمەن مەن كۆرمىدىم مەن سېنى ۋە ئەبۇ بەكرىنى گەپ قىلدىڭلار، سىلەر بۇ ئىككىيلەن شۇ گەپ قىلدىڭلار. شۇڭا مەن نېمە قىلدىم ئۇ يەردە؟ ئادىكارچىلىق قىلىپ باشنىڭ ئۆزىدە مۇشۇنداق گەپ قىلىشنى مەن نېمە قىلدىم؟ كېرەكچۇ كۆردۈم. دەپ، مانا ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا مۇشۇ ياشتا كىچىك بولغان، مانا كىچىك بالىلارنىڭ ئۆزى ئۆزىدىن چوڭ بولغان ئادەملەرگە مۇشۇ تەرەپتىن نېمە قىلىش كېرەككەن، ئۇنى ھۆرمەتچۇ قىلىش كېرەككەن. مانا بۇ بالىلىرىمىزغا ئۆگىتىدىغان ئاداب ئەخلاقنىڭكىچۇ بىرىچۇ شۇ. مانا بىزنىڭكى رايونلىرىمىز ئۆزىدە، بىزنىڭ ۋەتىنىمىز ئۆزىدە مانا ئاشۇنداقتى. مانا چوڭلارنىڭكى ئالدىدىن ھەرگىز ئالدىدىن ئۆتسە بولمايدۇ، گەپ قىلسا بولمايدۇ دەپ ئاشۇنداق تەربىيەلەپ بالىلىرىمىزنى، بالىلارنىڭ ئۆزىنى ئاتا-ئانىمىز مانا ئاشۇنداقچۇ چوڭ بولغان. شۇنداقچۇ قىلىتتى. ئەمدى بۇ چەت ئەلدىچۇ؟ چەت ئەلدە ئۇنداق بىر ئىش يوق. ئۇنىڭ ئۈچۈن بالىمىزنىڭ ئۆزىنى كىچىك ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق ھەدىسنى ئوقۇش ئارقىلىق بالىمىزنىڭكى ئاداب ئەخلاق، ئادەملەر بىلەن بولىدىغان مۇئامىلە قانداق بولىدۇ، بۇنى جەزمەن نېمە قىلىشىمىز كېرەك، ئۇنى ئۆگىتىشىمىز كېرەك. ئۆگەتمىسەك، بىزنىڭكى ئىسلامىي ئەخلاق، شۇنىڭدەك ئۇيغۇرنىڭكى ئەخلاقى يوقاپ كەتسىچۇ بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بالىلىرىمىزنىڭ ئۆزى ئاشۇ كىچىك ۋاقتىدىن تارتىپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەن كىچىك بالىلارغا، ئۇ كىچىك بالىلار مانا مۇشۇنداق قىلدى دەپ چوڭلارنى ھۆرمەتلەش، ئاداب ئەخلاقلىق بولۇش، مانا ئۇ يەرنىڭكى ئۇلارنىڭ خىزمىتىنى قىلىش، ھەرگىز ئۇلارنىڭكى ئالدىدىن ئۆتمەسلىك، ئۇ ئادىكارچىلىق قىلىپ، ئۇلارنىڭ ئالدىدا گەپ سېتىپ، مۇنداقچۇ قىلماسلىق كېرەك دەپ ئاشۇنداق نېمە قىلىشىمىز كېرەك. ئۇنداق قىلمىساق بولىدۇ دەپ بالىلىرىمىزغا شۇ ئۆگىتىشىمىز شۇ كېرەك. ئاندىن كېيىن ئۇ چاغدا بىز بالىمىزنىڭكى ئۆزى رەسمىي بالا بولۇپ، ئەگەر ئۇنداق قىلمىساق، بىزگە كەلگۈسى نېمە بولىدۇ؟ بالا بولۇپ قالىدۇ. بالا. بىز نېمە قىلىپ تەربىيەلەيمىز ئۇنى؟ بالا. يەنى مېنىڭ كەلگۈسىمدىكى بۇ نېمە ئۇ؟ مەن ھازىر ما بالىنىڭ ئۆزىنى دۇنياغا كىرىپ مېنىڭ بالام بولدى. مېنىڭكى كەلگۈسىم ئۈچۈن ياتۇرۇلغان بۇ نېمە ئۇ؟ مەبلەغ. بۇ پايدىنىڭ ئۆزى كەلگۈسىدە بولىدۇ. يا ما دۇنيانىڭ ئۆزىدە مەن قېرىپ كېتىپ ئۇزۇن ئۆمۈر كۆرسەم، مەن ياخشى تەربىيەلەپ قويسام، ھازىر يامان، ھارام، مۇنداق قىلسام بولىدۇ دەپ، ئۇ چاغدا مېنى بېقىشى مۇمكىن. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئۆلگەندىن كېيىن مەن جەننەتكە ئاللانىڭ رەھمىتىگە كىرسەم، ئۇ يەردىكى مەرتىبەمنى ئۆزۈم، ھە، يەردە مەن جىق ئىش قىلدىم. ئەمما ئۇ يەردە يەنە كۆرۈپ مەن ئۇ چاغدا ئايەتكە ئاساسەن مەن نېمە قىلغان، پۇشمان قىلغان ئىش بولۇپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر ئىشنى ئالدىنى ئېلىش ئۈچۈن مەن بالامنى ئۆزى شۇ جەننەتنىڭ ئۆزىدە، مېنىڭكى مەرتىبەمنىڭكى يۇقىرى بولۇشقا مۇشۇ بالامنىڭكى مۇشۇ دۇنيادا ماڭا مۇشۇ ۋاپا قىلىپ، دۇئا قىلىپ، مۇشۇنداق سەدىقە قىلىپ، مۇشۇنداق زىكىر تەسبىھ، ھەدىيەنى، ھەدىيە قىلىپ ساۋابىنىڭ ئۆزىنى مەن دۇئا قىلىپ تۇرغان بولسا، شۇنىڭ بىلەن ئۆسىدىكەن. دەپ، شۇنىڭ ئۈچۈن بالىمىزنى ئاشتاق ياخشى تەربىيەلەشكە، مانا ئاش ئىشەنىكى ئۆزىدە ئاشتاق بولۇشقا بىز نېمە قىلىمىز ئۇنى؟ ھازىر مانا ياتۇرۇۋاتىمىز. مەبلەغ سېلىپ بۇ يەردە ئاشۇ يەردە پايدا ئالىمەن، ئا دۇنيانىڭ ئۆزىدە دەپ بۇ مەبلەغنى بالىمىزنى تەربىيەلەشتىن ئىبارەت بولغان بۇ مەبلەغنى شۇ سېلىۋاتىمىز. بۇنداقچۇ قىلىشىمىز كېرەك. بولمىسا شۇ، كىچىككىنە بالام كۆيۈپ كەتتى، ئا ئىشنى قىلدى، ما قىلدى دەپ نېمە دەپ قاراپ تۇرساق، بۇ كۆيگەنلىك بولمايدۇ. نېمە قىلساڭ مەيلى دەپ كۆيگەنلىك بولمايدۇ. ئۇ بالىنىڭ ئۆزى ئازراق بولسىمۇ، مۇنداق قاتتىق قورۇق قىلىپ، ئۇنى شۇ تەربىيەلەپ قويۇش كېرەك. بۇ مەلۇم ياش كەلگۈچە بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن چوڭ بولۇپ، چوڭ شەھەرنىڭ ئۆزىدە ساڭىنى، ماڭىنى دەپ ھېچقانداق بىزنىڭ گېپىمىزنى ئۇنىمايدىغان. ئاندىن كېيىن بىز ئانا قاقشاپ، ۋاي بالام ئانداق قىلدى، مۇنداق قىلدى دەپ، سىزنىڭ قولىڭىز چاغدا، سىزنىڭ قۇچىقىڭىز چاغدا، قورسىقىڭىز چاغدا بۇنى تەربىيەلىمەي، ئۇنى قولىڭىزدا چىقىۋەتكەن ۋاقتىدا، ئۇ چاغدا شۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ بىر نېمىسى بار، بىر بالىنىڭ ئۆزى، بىر ئادەم بالىسى قاقشاپ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇغا كەلگەنىكەن. كەلگەندىن كېيىن، يا ئۆمەر، مېنىڭ بالام، مېنىڭ بالام دېگەن مەن گەپ قىلسام ئۇنىمايدۇ، ئانداق قىلىدۇ، مانداق قىلىدۇ، ئانداق قىلىدۇ دەيدىكەن. دېگەندىكى شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ھېلىقى بالىنى قىچىرتىپ ئەكەلدىكەن. قىچىرىپ، نېمىشقا ئۇنداق قىلىسەن ئاتاڭغا دېگەندىكىن، مېنىڭكى ئاتام، مېنىڭ ئاتام ماڭا ياخشى مۇئامىلە قىلمايدۇ. ھەتتاكى مېنىڭ ئاپامنى ئوبدان بىر ئايالنى ئالماقلىق ھەم مېنىڭكى ئۆزىنى، ھېلىقى باشقا بىر ئاجايىپ بىر ماڭا ئوبدان بىر ئىسىمنى قويماپتۇ، قويمىدى. ئاشۇ پوق دەيدىغان بىر ئىسىمنى قويۇپتۇ، ئەجىل دەپ. مانا مۇشۇ ئىسىمنى شۇ قويۇقلۇق، ئۇنىڭ ئۈستىگە مەن قۇرئاننى ئۆگەتمىدى. دېگەندىكىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۇنداق بولسا، بالامنىڭ ئۆزى سېنى قاقشاتماپتۇ، سەن بالانى قاقشىتىپسەن دەپ ئاشۇنداق دەپتىكەن. ئۇنداق بولغاندىكىن، مانا بالىمىزنىڭ ئۆزىنى مانا مۇشۇنداق نېمە قىلىشىمىز كېرەك. قولدىن چىقىۋەتكەن قەدەر ئامال بار، ناھايىتى سىللىق، چىرايلىق. بالىنىڭ ئۆزى ئاڭلىمايدۇ، گەپ ئۇقمايدۇ ئەمەس. سىز بالىنىڭ ئۆزى ئاشۇ تۇغۇلغان ھامانانى گەپ قىلسىڭىز، ھەتتا قورسىقىڭىزنىڭ ئىچىدە تۇرۇپ ئاياللارنىڭكى ھامىلىدە تۇرۇپ گەپ قىلغان ۋاقتىدا ئۇقىدۇ ئۇنى. شۇ ۋاقىتتا قۇلىقىغا ئاڭلىتىپ، قۇرئان ھەدىسنى ئوقۇپ، مۇشۇنداق قىلساق، تۇغۇلۇپ بولغاندىن كېيىن بىكار تۇرماي قۇرۇق گەپنى قىلىپ ئۇنداق قىلماي، قۇرئان ھەدىس مۇشۇنى ئوقۇپ بېرىپ، ئۇنىڭ مەنىسىنى تەبلىغ قىلىپ، ئاشۇنداق قىلىپ بەرسەك، بالىنىڭ ئۆزى قۇلاققا كىرىپ، ئۇ شۇنداق ئادەم بولىدۇ. خۇدايىم ئاشۇنداق قىلىپ بەرسە، ئۇنى نېمە قىلساڭ مەيلى دەپ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بالىمىز قولدىن چىقىپ كەتكەندىن كېيىن، ئۆز چاغدا قارشىلىق ئۆزىمىزگە بولغان. تېخى ئۆزىمىزگە بولغاندىن باشقا، ئۆلگەندىن كېيىن تېخى مەسئۇلىيىتى بار. مەن ساڭا ھەققاسىڭغا مۇشۇنداق بالا نېمەت قىلىپ بەرسەم، سەن مۇشۇنداق تەربىيەلەپ تاشلىۋەتتىڭغۇ بالاڭنى، دەپ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.